الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله، أما بعد. ئەزىز قېرىنداشلار، بۈگۈن يەنە بىزنىڭكى يولدا، سەپەردە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاڭلىتىۋاتقان، شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى توختىتىش ئۈچۈن بارلىق كۈچ بىلەن ھەرىكەت قىلىۋاتقان ئەلى ئەكبەر ھاجىم داموللا ھاجىم باشچىلىقىدىكى قوشۇنىمىزنىڭ، قېرىنداشلىرىمىزنىڭكى قەيەرگە كەلگەنلىكى، قانداق خىزمەتلەردە بولۇۋاتقانلىقى ۋە ھازىرقى ئەھۋالىنىڭ قانداق بولۇۋاتقانلىقى توغرىسىدا قېرىنداشلارغا نەق مەيداندىن مەلۇمات بېرىش ئۈچۈن يەنە ئېكراننى ئاچتۇق. ئېكرانىمىزدا ھۆرمەتلىك ئۇستازلاردىن ئەلى ئەكبەر داموللا ھاجىم كۆرۈۋاتىسىلەر. ئەكبەر داموللا ھاجىمنىڭ ئۆزىدىن بىز ھازىرقى ئەھۋاللىرىنى سوراپ بىلىمىز ئىنشاللا. ئەسسالامۇ ئەلەيكۇم، داموللا ھاجىم، ئېكرانىمىزغا خوش كەلدىڭلار. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. جاپا چەكتىڭلار، مېڭىۋاتىسىلەر ئۇزۇن يولنى. ئاللا رازى بولسۇن، بەك چارچاپ كەتتىلەر. شۇنداق بولسىمۇ، يەنە بىزنىڭكى دەۋىتىمىزنى قوبۇل قىلىپ، خەلقىمىزگە بار ئەھۋالدىن مەلۇمات بېرىش ئۈچۈن ئېكرانغا كەلدىلەر. ئاللا سىلىدىن رازى بولسۇن. قەيەرگە كەلدىلەر؟ شۇ يەردىن بىر باشلىساق سۆھبىتىمىزنى. بولدى، ئاللا رازى بولسۇن سىلەردىنمۇ. بىز سەپىرىمىزنى داۋاملاشتۇرۇپ، بۈگۈن 11-كۈنى كەچ بولدى. خوش. بۈگۈن بولو شەھىرىدە بىز. شەھەرگە بىز تۈنۈگۈن كەلدۇق. بولو شەھىرىگە تۈنۈگۈن يېتىپ كەلدۇق. تۈنۈگۈن يېتىپ كەلگەن ۋاقتىمىزدا ئىيى پارتىيە رەھبەرلىرى بىلەن، نېمە، تۈرك ئوچاقلىرى تەشكىلاتى بىزنى قارشى ئالدى، ئالدىمىزغا چىقىپ ساقلاپ تۇرۇپتىكەن. خوش. نۇرغۇن كىشىلەر. ئۇلار بىزنى قارشى ئالدى بىر مەيداندا. بۇ يەردە مۇشۇ يەرنىڭكى تېلېۋىزىيە مۇخبىرلىرى كۈتكەن، ئۇلار بىر سۆزلەرنى، باياناتلارنى، خىتابلارنى ئالغان بولدى، تارقاتقان بولدى. تۈنۈگۈنكى ئىشىمىز ئاساسلىقى شۇ بولۇپ، بىر ئارام ئالدۇق كەچتە. بۈگۈن تولۇق بىر كۈن يەنە پائالىيەت قىلدۇق. ئۆلكە ئوچاقلىرى تەشكىلاتلىرىنى زىيارەت قىلدۇق، ئۇلار بىلەن سۆھبەتلەشتۇق. ئۇ يەرگە كەلگەن مۇخبىرلارغا بىر ئوچۇقلىما بەردۇق، بايانات بەردۇق. ئۇنىڭدىن كېيىن تۈرك ئوچاقلىرىنىڭكى ئورۇنلاشتۇرۇشى بولۇپ ئىكەن، ئۇ يەرگە بىر ئوقۇغۇچىلارنى يىغىپ، بىر گەپ قىلىڭلار دەپ، تۈرك ئوچاقلىرىنىڭكى باشلىقلىرى يىغىلىپتىكەن. بۇ يەردە بۇلارغا بىر بىزنىڭ مەقسەتلىرىمىزنى، مۇددىئالىرىمىزنى دېگەن بولدۇق. ئۇنىڭدىن باشقا، ئاق پارتىيەنىڭ مەركىزىنى زىيارەت قىلدۇق. ئۇلارغا مەقسەتلىرىمىزنى بىر قۇر دېدۇق. بۇ يەردىمۇ مۇخبىرلار ھازىر بولۇپ، سۆزلىرىمىزنى تەسجىل قىلدى، خاتىرىلىدى، خەۋەرلەردە تارقىتىدىغانلىقىنى دېدى. ئۇنىڭدىن باشقا، شۇ ئەتىگەندىن باشلاپ مانا ھازىرمۇ ناھايىتى، بىزنىڭ ۋەتەندە زاغرىچە تەلپەكتە يېغىپتۇ دەيدىغان بىر گەپ بار. ئاشۇنداق قار يېغىۋاتىدۇ. خوش. ئەمما بىزگە نىسبەتەن ئۇ قار تۆكۈلمىدى، ناھايىتى راھەت بىر شەكىلدە. بىز بۈگۈن بىر كۈنلۈك پائالىيىتىمىزنى شۇ شەكىلدە داۋاملاشتۇردۇق. يەنى كوچىلاردا ئايلاندۇق، بازارلاردا ئايلاندۇق، مەيدانلارغا باردۇق. ئۆشەنىڭكى، نېمە، كەنت مەيدانى دەيدىغان بىر چوڭ بىر مەيدان بار ئىكەن. شۇ مەيداننىڭ ئۆزىدە بىر 15-20 مىنۇت بىر سەپ بولۇپ، بىر تۇرۇش، شۇ قاتتىق قار يېغىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ھەرىكىتىنى قىلدۇق. بۇنىمۇ نۇرغۇن كىشىلەر ۋىدېئولارغا چەككەن بولدى. بەزى مۇخبىرلار كېلىپ، بۇنى خاتىرىلىدى، مەسىلەن. بۇ يەردە بۈگۈن يەنە ناھايىتى ئاۋات، ناھايىتى ئالدىراش بىر پائالىيەتلەردە بولدۇق، ئاللا خالىسا. ئاللا رازى بولسۇن. كەچتىن مانا خۇپتەندىن كېيىن، مۇشۇ 9لا بىلەن نېمە، سائادەت پارتىيىسىنىڭكى رەھبەرلىرى، ئەزالىرى بولۇپ، بىر 15-20 كىشى زىيارەتكە كېپتۇ. بىز تۈنۈگۈن چۈشكەن ۋاقتىمىزدىلا بىر كېلىپ كۆرۈشكەنتى بۇلار. بۈگۈن بۇ سائادەت پارتىيىسىنى زىيارەت قىلىمىز دەپ بارساق، يوق ئىكەن، كۆرۈشەلمىگەنتۇق. بۇلار مەيەرگە بىزنى زىيارەت قىلىپ، نۇرغۇن ئادەم بىز بىلەن كۆرۈشتى. بىر قىسقىچە بىر سۆھبەت قىلدۇق. بىز بىلەن ھەر ۋاقىت بىرگە بولىدىغانلىقىنى، قانداق بىر خىزمەت بولسا، قولدىن كېلىدىغان خىزمەتتە بىزگە ھەمكارلىشىشقا تەييار ئىكەنلىكىنى بىلدۈرۈشۈپ قايتتى. ناھايىتى خۇرسەن بولدۇق. بۈگۈنكى خىزمەتلىرىمىز مۇشۇ بىر شەكىلدە داۋاملاشتى بۇ يەردە. ئاللا خالىسا، ئىنشائاللا، ئەتە ئەتىگەن سائەت 9-10 ئارىلىقلىرىدا يولغا چىقىمىز، سەپىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۇ قار مۇشۇ شەكىلدە 4-5 كۈن داۋاملىشىدىغاندەك تۇرىدۇ. خۇسۇسەن، مەن ناھايىتى خۇرسەن. ناھايىتى قاتتىق ياغسا، يېرىم مېتىر، 40-50 سان قارنىڭ ئۆزىدە كېزىپ بىر ماڭساق، ئۈرمىگەن دىللار بىر ئۈرەرمىكىن دەيدىغان بىر ئۈمىدىمىز بار. خوش. ئەتە ئۆگۈنكى سەپەرلىرىمىز تېخىمۇ جانلىق بولۇشى مۇمكىن، يەنى. نورمالدا جاپالىق دېگەندەك بىر بولۇشى مۇمكىن، ئەمما بىز ئۇنى جاپا ھېس قىلمايمىز. چۈنكى ۋەتەندىكى دەرد تارتىۋاتقان، ئۆلۈۋاتقان قېرىنداشلىرىمىز، ئىپپەت نومۇسلىرى تاجاۋۇزغا ئۇچراۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ئازابىغا نىسبەتەن بۇ ھېچنېمە ئەمەس. شۇنداق. قار قانچە ياغقانسېرى ئەتىدىن مەندە شۇنچە يەڭگىللىك بولدى، يەڭگىللىك ھېس قىلدىم، يەنى. ئازراق بولسۇن بىر ۋىجدان ئازابى يەڭگىللىگەندەك بىر ھېسسىياتتا بولدۇم. تېخىمۇ مۇشەققەت بولسىكەن دېگەننى ئۈمىد قىلىمەن، يەنى. بۇ پائالىيەتلىرىمىز مۇشۇنداق كېتىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن. يەنى، ئاللادىن تىلەيمىز. ئاللا ئاسان قىلسۇن. سىلىنىڭكى دەۋاتقان كۆڭۈللىرىدىكىنى چۈشىنىپ تۇرۇۋاتىمەن. تېخىمۇ ۋەتەندىكىلەر كۆرۈۋاتقان كۈننىڭ مىڭدىن بىرسىنى بىز كۆرمەيۋاتىمىز. شۇڭا ئاشۇ جاپانىڭ تەمىنى تېتىغاندا، ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ بىر بۇ يولغا بىر پىداكارلىق بىلەن تېخىمۇ بىر پۈتۈن ھاياتىمىز بىلەن كىرىپ كەتسەك دەپ شۇ گەپنى قىلىۋاتىدۇ. ئەمما بىز ھەر زامان ھەرقايسىلىرىغا ئاللا ئاسان قىلسۇن دەپ دۇئا قىلىمىز. ئاللا سالامەت شۇ يەرگە بېرىپ، مەقسەتلىرىڭلارگە يېتىپ، بۇنىڭ نەتىجىسىنى ئاللا بىزگە قايسى شەكىلدە قايتۇرۇپ بېرىدۇ، ئۇ بىزگە مەلۇم ئەمەس، ئەمما ھەر قانداق بىر ياخشىلىقنىڭكى مۇكاپاتىنىڭ بارلىقىغا ئۆزلىرى بىلىدۇ، ئايەتلەر ئىسپات. خوش. ھازىر نەچچە نەپەرگە كېلىشلى ئەمدى ھازىر قانچىلىك ئادەم توپلاندى، سىلىنىڭكى جامائەتكە قېتىلدى؟ 30 ئەتراپىدا ئادەم بار. سىلىنىڭچە ئىستانبۇلدىن كېلىپ قېتىلىش توغرىسىدا جىق تەشەببۇسكار بولدىلا. ئۆتكەن قېتىملىق پروگراممىمىزمۇ ھازىر پەقەت فېيسبۇكتىلا 5-6 مىڭ، يۇتۇب، باشقا يەرلەردە تارقىلىپ، 10-15 مىڭ كىشىلەرگە تارقىلىۋاتىدۇ تېزلىك بىلەن ئۆتكەنكى سۆھبىتىمىز. نۇرغۇن چاقىرىقلاردا بولدىلا. بولۇپمۇ ئىستانبۇلدىكى، يەنى تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ بۇ سەپكە قېتىلىشىنى بەك ئۈمىد قىلدىلا. سىلىنىڭچە يېتەرلىك بولاتامدۇ، يەنى بۇ قېتىلىش سانى؟ ھازىرچە تۆۋەن بولاۋاتىدۇ. بۇنىڭغا ھەر خىل كىشىنىڭكى ھەر خىل قارىشى بولۇشى مۇمكىن. خوش. بەزىلەر بىز قاتناشساق بولىدۇ، ئەمما كۆپ بولاپ قالساق، توسقۇنلۇق بولارمىكىن، ئۇنداق بولارمىكىن دەپ ئويلىشىش كېرەك. ياكى باشقىلار ئاشۇنداق مەسلىھەت بەرگەن بولۇشى مۇمكىن، مەسىلەن. ئەمما مەن ئۇنداق دەپ قارىمايمەن، ئۆتكەن قېتىممۇ دېگەن بولۇشۇم مۇمكىن. خوش. بىزنىڭ بۇ سەپىرىمىز يولغا چۈشۈپ بولغان بىر سەپەر، پائالىيەت. رېلىسقا چۈشۈپ بولغان بىر پائالىيەت. خوش. بۇ ئۇنداق توسالغۇغا ئۇچرايدىغان، توختىتىپ قويۇش ئېھتىماللىقىدىن ئۆتۈپ كەتتى، يەنى. بۇنى بىز ماڭساقمۇ غەلىبە، توختاپ چەكلىمىگە ئۇچراپ قالساقمۇچۇ، توختىتىلىپ قويساقمۇچۇ، غەلىبە. ئەمما بىز يانمايمىز، نەتىجىسىز يانمايمىز. توختاڭ دېسە، شۇ توختاڭ دېگەن يەردە توختايمىز. بۇ ئاشۇ توختاڭ دېگەنچىنىڭ ئۆزىگە زىيان ئەپ كېلىدۇ. ئەگەر يولدا كېتىۋاتقان بولسا توختاڭ دېسە، ئاشۇ يولدىلا توختايمىز بىز. ئۆزىگە خاپىلىق كېلىدۇ. شۇنداق. شۇنىڭ ئۈچۈن بۇ كېلىپ بولغان، بىر ئىنتىزامغا كېلىپ بولغان، ئىستانبۇلدىن باشلاپ، مانا ھازىر مۇشۇ يەردىن باشلاپ ئەنقەرەگە قەدەر، مەيلى ساقچى ئىدارىلىرى تەرىپىدىن بولسۇن، مەيلى مۇھاپىزەتچى ئەسكەرلەر تەرىپىدىن بولسۇن، ھۆكۈمەتنىڭ ھەر قايسى ئورگانلىرىغا قەدەر باغلىنىپ بولغان، ئالاقىسى چىگىلىپ بولغان، بۇنىڭدىن پۈتۈن ھۆكۈمەت ئورگانلىرى خەۋەر تېپىپ بولغان بىر پائالىيەتكە ئايلاندى بۇ. بىزنىڭ ھازىرقى ۋەزىيىتىمىز شۇ. بۇنداق بىر ۋەزىيەتتە بۇنى توختىتىمەن دەپ توختىتىدىغان ئىش بولمايدۇ. شۇڭا بىز ئالدىمىزدىكى كۈنلەردە ئەنقەرەگە بارغۇچى بولغان، بېرىش ئالدىدا بولسۇن ياكى بېرىپ كەلگەن چېغىمىزدا بولسۇن، ناھايىتى جانلىق بىر پائالىيەتلەرنى قىلىشىمىز لازىم. ھەم ئۆتكەندە ئازراق ئىشارەت قىلىپ ئۆتكەن بولسام كېرەك، بەزى پائالىيەتلىرىمىز، ئىشىمىز بار بىز قىلىدىغان. خوش. خوش. بۇ مېڭىشىمىزدىن تەسىرلەندۈرەلمىسەك، يەنە بىلەك بىر نەرسىنى قىلىپ، بىز يەنە مېڭىش ئارقىلىق ئالالمىغان نەتىجىنى ئېلىشقا تىرىشىمىز. ئىنشاللا. ئۇنىڭ ئۈچۈن ئۇ 10 بولغاندىن 30 بولغان ياخشى، 30 بولغاندىن 100 بولغان ياخشى. مەسىلەن. مەن سىلەر ئەنقەرەگە بارغۇچە 500گە يېتەمدىكى دەپ ئويلايمەن، ئىنشاللا، ئادەم سانىنى. سىلىنىڭچە 500گە يېتەرمۇ؟ مىسىر نېمىگە، ئەنقەرەگە ئەتە بارىمىز دېگەن كۈنىسى. خوش. ياكى بۈگۈن، مەسىلەن، ھە، ئەتە كەچ بارىدىكەن، يا ئەتە چۈشلۈكتە بارىدىكەن دېگەن كۈندىن باشلاپ جىق كېلىشى مۇمكىن. چۈنكى بىزنىڭ خەلق ئاشۇنداق بىر كۈن، بىر كۈنلۈكمۇ ئىش قىلىپ باقمىغىلى ھازىرغىچە. شۇ 1 سائەت، يا 2 سائەت، 3 سائەت ئەمدى. ئەنقەرەگە ئاشۇ پىرېزىدېنت باشباقان سارىيىنىڭ ئالدىغا بىر 1000 ئادەم بىلەن بارالالىمۇ ئىنشاللا؟ 1000 ئادەم بىلەن. ئۇ يەرگە ئۇنىڭدىن ئارتۇق بىلەن بارغىلى بولىدۇ. ئىنشاللا. ھە، بىز ئەنقەرەگە كەلگەن ۋاقتىمىزغا، ئۇ بىزنىڭ كەينىمىزدىن تۈركىيەنىڭ ھەر قايسى جايلىرىدىن نۇرغۇن ئۇيغۇرلار كېلىپ قوشۇلۇشى مۇمكىن. خوش. بۇ 1000دىن ئېشىپ كېتىشى تەبىئىي ئۇ. ئەمما مېنىڭ ئارزۇ قىلىدىغىنىم، بۇ ھازىر بىز بىلەن بىزنى تەقىب قىلىپ مېڭىۋاتقان يالدارمىلار بار، كۆزەتچى ساقچىلار بار، ھەر خىل كىشىلەر، تەشكىلاتلار، پارتىيە ئادەملىرى، ئىنسانلىرى بىزنى كۆزىتىپ مېڭىغلىق، بىزگە ئەگىشىپ مېڭىغلىق. خوش. يىراق-يېقىندىن. ئانداق بولغاندا بىزنىڭ، يەنى، قانچىلىك ئادەمنىڭ بۇ سەپەرنى قاچاندىن باشلاپ داۋاملاشتۇرۇۋاتقانلىقىنى بىلىپ تۇرغىلى بولار. سەپەرنىڭ باشلىرىدا بولماي، ئاخىرىدا، ئەتە يېتىپ بارىدۇ دېگەن كۈنىسى دۈيلۈشۈپ بارغىنى بىلەن، 10-15-20 كۈندىن تارتىپ، ئاشۇ جاپالىق مۇساپىنى بېسىپ مېڭىپ بارغاننىڭ پەرقى بار. شۇنداق. مېنىڭ دېمەكچى بولغىنىم، بۇ ئەتە چۈشىمىز، چۈشىدىكەن، يېتىپ بارىدىكەن دېگەن گەپنى ئاڭلاپ، شۇ خەۋەرنى ئاڭلاپ گۆركىرىشىپ كېلىشىنى ئەمەس، مەن ئۇنىڭدىن بۇرۇن ھېچ بولمىغاندا، بىز ئاشۇ يەرگە يېتىپ بېرىشتىن بىر ھەپتە بۇرۇن كېلىدىغان ئادەمنىڭ قوشلاپ بولۇشىنى ئۈمىد قىلىمەن، ئارزۇ قىلىمەن. ھېچ بولمىسا، ئەڭ ئاخىرىدا قوشۇلغان ئادەممۇ بىر 5-6 كۈن ماڭسۇن، 5-6 كۈن، نۇرغۇن ئادەمنىڭ ماڭغىنىنى مۇشۇ يەردىكى ھەر قايسى ئورگانلار، ھەر قايسى تەشكىلات رەھبەرلىرى، پارتىيە رەھبەرلىرى، ھۆكۈمەت كۆرسۇن. مۇنداق قىينالغان نۇرغۇن ئادەمنىڭ مۇنداق يولىدا قار دەسسەپ، يامغۇر كېزىپ ماڭغانلىقىمىزنى بۇلار كۆرسۇن، بۇنىڭ يۈرىكى تىترىسۇن. خوش. بىر نەتىجە ئالىلى، بۇلارنى تەسىرلەندۈرەيلى دېمەكچى. بۇ بىز چىدىمىغان، بۇ ئۆزىمىز چىدىمىساق، ئۆزىمىزنىڭ دەردىنى ئاڭلىتىش ئۈچۈن بىر ھەپتە، 10-15 كۈن مېڭىشقا، جاپا تارتىشقا چىدىمىساق، ئاشۇ كۈنىسى، چۈشۈۋاتقان كۈنىسى، ئاشۇ يېتىپ بارىدىغان كۈنىمىز گۆركىرىشىپ كەلسە، ئۇ بىلىدۇ ئۇنى، ئۇ ھۆكۈمەت ئورگانلىرى، دۆلەت ئۇنىڭغا يارىشا مۇئامىلە قىلىدۇ بىزگە ئۇ چاغدا. ئەلۋەتتە. يەنى، مەسىلەن، سىلىنىڭ ھازىرقى گەپلىرى ناھايىتى توغرا. بۇ ھەر شەھەردە نۇرغۇن ئادەمنى كۆرسە، شۇ شەھەرلىك نېمىلەرمۇ بەك ياخشى تەسىر ئالىدۇ. مەسىلەن، بۇ سائادەت پارتىيىسىنىڭ باشلىقى، ما ھېلىقى كەرىم موللا ئوغۇل دېگەن كىشىمۇ تۈنۈگۈن بىر نېمىدە، تىۋىتتېردا دوغۇ تۈركىستان خەلقىنىڭ يېنىدىمىز دەپ، نېمە ئېلان قىلدى، سۆز ئېلان قىلدى. ئۈلۈشكۈننىڭ ئالدىنقى كۈنىسى دەۋلەت باھچەلى، مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىنىڭ باشقىنى دەۋلەت باھچەلى بەي ئەپەندى، بىز دوغۇ تۈركىستان خەلقىنىڭ يېنىدا دېدى. دېمەك، ھازىر تۈركىيەدىكى ئەڭ چوڭ پارتىيىلەردىن بىر قانچە پارتىيە، ئىنشائاللا ئالدىمىزدىكى كۈنلەردە ما CHPمۇ دەۋەتسە، سىلەر بارغاندا مۇشۇ ئاق پارتىيىمۇ ئىنشائاللا، بۈگۈن ئاق پارتىيە بىلەن سىلىنىڭ كۆرۈشكەن نېمىلىرىنى مەن فېيسبۇكتىن كۆردۈم، شۇنداق ياخشى، شۇ بولو دېگەن يەرنىڭ ئىلچە باشقانلىقىنىڭ ئىشخانىسىدا تۇرۇپ تارقاتقان ۋىدېئولىرىڭلارنى كۆردۈم، ئاللا رازى بولسۇن. يەنى ئەسلىدە پۈتۈن تۈركىيە بىزنىڭ يېنىمىزغا ئۆتەتىدۇ، شۇنداقمۇ؟ شۇنداق، شۇنداق، ئەلۋەتتە. بىز بۇ ئىشنى قىلغانلىقىمىز ئۈچۈن، سىلەر بۇ ئىشنى قىلغانلىقىڭلار ئۈچۈن يەنى. قىلمىساڭلار بۇنداق بولمايدۇ، مەسىلەن. ئەلۋەتتە. بۇ، مەسىلەن، شۇ ئاق پارتىيەنىڭ مەركىزىگە كەلگەندە بىزنى شۇ يەردە كۈتۈۋالغان شۇ يەرنىڭكى باش مەسئۇلى، مەسىلەن، سىلىنىڭكى مۇشۇ يەرگە كەلگىنىڭلارنى، مۇشۇ جاپا تارتىپ مېڭىۋاتقىنىڭلارنى، بۇ مېنىڭ ئامانىتىم، مەن رەئىسكە يەتكۈزىمەن دېدى، مەسىلەن. ھەم بىزمۇ دېدۇق، سالامىمىزنى يەتكۈزۈڭ، دەردىمىزنى يەتكۈزۈپ قويۇڭ دېدۇق. ئۇمۇ شۇنى دېدى، قالغانغا سىلەر ئاشۇ يەرگە يېتىپ بارغان ۋاقىتتا بىر ۋەزىيەت ئوتتۇرىغا چىقىدۇ، شۇنىڭ ئۈچۈن قولىمىزدىن كەلگەنچە تىرىشچانلىق كۆرسىتىمىز دەپ. بۇ گەپلەرنى قىلدى. چوقۇم بىر ۋەزىيەت ئوتتۇرىغا چىقىشى كېرەك. ئۇنى ئاچىقىدىغىنى بىز. ئاللا رازى بولسۇن. مېنىڭ ئۇ گەپنى دېيىشىم بىرازنىڭ ئالدىدا، مەسىلەن، سىلەر بۇنداق بىر چاقىرىقنى قىلاملا؟ مەسىلەن، ھازىر بولوغا كەپسىلەر. بولوغا ئىستانبۇلدىن، ئەنقەرەدىن، ئۇ يەر بۇ يەردىن بىر 20 قېرىندىشىمىز 2 كۈنلۈك، 1 كۈنلۈك كەلسە يا 3 كۈنلۈك كەلسە، ئۇنىڭدىكى 3 كۈن بۇ يولغا چىققاندىن كېيىن، 3 كۈندىن كېيىن قايتىپ كەتسە، ئىشىنى قىلسا، يەنە بىر شەھەرگە بارغاندا، يەنە بىر باشقا بىر قېرىنداشلىرىمىز بۇنىڭ كۈچ ئۇلاپ يۈگۈرۈش دەيدىغان بىر تەنھەرىكەتنىڭ بىر نېمىسى بارتى، ئىككىدىن ئىككىدىن قېتىلىدىغان. بۇنداق بىر چاقىرىقنى قىلاملا، توغرىمۇ بۇ چۈشەنچە؟ بۇمۇ بولىدۇ، ياكى ئاشۇ سىلەر باشتىن تارتىپ ئاياققىچە ماڭسۇن دەملا كەلگەنلەرنى؟ ياق، بۇ ھازىر سىلەر دېگەن شەكىلمۇ بولىدۇ. ئەمما ما شارائىتىمىزغا توغرا كەلمەيدۇ. ماڭىدىغان يولغا. ھازىر بىز مۇشۇ بولو دېگەن يەرگە كەلدۇق. مۇشۇ يەردە ئائىلىلىك بولاپ، ئوقۇغۇچى بولاپ، 15 ئەتراپىدا ئۇيغۇر بار ئىكەن، مەسىلەن. بۇلار مۇشۇ يەردىكى بىزگە بۈگۈنكى پائالىيەتلىرىمىزگە ناھايىتى ياخشى ئاكتىپ بىلەن قاتناشتى، ماسلاشتى ۋاللا. نۇرغۇن خىزمەتلىرىمىزنى قىلدى، ئاللا رازى بولسۇن. ئەمما ئىشلەيدىغان ئۇ بۇ مۇشۇ يەردە ئۆزىنىڭ بىر مەسئۇلىيەتلىرى بولغانلىقى ئۈچۈن، ئەمدى ئۇلار بىز بىلەن مېڭىپ بولۇشى تەس توختايدىكەن. ھەم بىز مېڭىشنىمۇ تەلەپ قىلمىدۇق ئۇلاردىن. تەبىئىيكى، ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن چىقىش لازىم، چىقىدىغان بولۇپ قالسا، شارائىتىغا قاراپ. ئەمدى مۇشۇ يەردىن ئۆتۈپ كەتسەك، مۇشۇ بولودىن. بىز ئەمدى 3-4 كۈن خاس ھېلىقى گۇڭشەدىن، دادۈيدىن ئۆتىمىز ئەمدى. ئۇيغۇر يوق. پەقەت ئۇيغۇر يوق يەردىن ئۆتىمىز. يېزا، كەنتلەردىن ئۆتىسىلەر. ھە، بۇنىڭ ئۈچۈن بۇنداق كۈچ ئۇلاپ ماڭىدىغان شارائىت يوق، يەنى ئۇيغۇر بولمىغاندىكىن. يەنى كەلسۇن، كەلسۇن دەملا شۇ يەرگە، شۇ يەردە مېڭىشقىمۇ كەلسۇن دەملا. ياق، ئەلۋەتتە. مۇشۇ مۇناسىۋەت بىلەن يەنە بىر نەرسىنى دەيمەن. دەسلەپ كۈنىسى چىقارغان باياناتتا، تۇنجى بىرىنچى قېتىملىق باياناتتا، ھازىردىن باشلاپ ئاخىرغىچە قوشۇلىدىغانلار بولسۇن مەيلى، 2 كۈن، 1 كۈن، 2 كۈن مېڭىپ، مەن كەلسەم مەيلى، قانچىلىك قىلالىسا، شۇنچىلىك قوشالسۇن، ھەسسە قوشسۇن دېگەن گەپنى قىلغان. مەن مۇشۇ گېپىمگە ئازراق تۈزىتىش كىرگۈزىمەن ھازىر. خوش. بۇ باشتا ھازىر كېلىپ، قوشۇلۇپ 2، 3، 4 كۈن مېڭىپ، كەينىدىن ئازايسا، ماۋۇ ياخشى تەسىر بولمايدۇ ماۋۇ. باشتا ئازراق بولاپ، كېيىن كۆپەيگەندىن كېيىن، بۇ كۆپەيگەن سان ئالدىغا مېڭىشى لازىم. ھېچ بولمىغاندا شۇ كۆپەيگەن ھالەتتە تۇرۇش لازىم. مەسىلەن، ھازىر 30 كىشى دېسەك، 30 كىشى. يەنى بۇ 30 سان يا 30 تۇرسىمۇ مەيلى، ئاخىرغىچە، ياكىدە بىر ئاز-ئاز بولسىمۇ ئېشىشى لازىمكى، ھەرگىز ھازىر 30دىن 50، 60قا چىقىپ كېتىپ، بىز ئاياغ يېتىپ بارغىلى 5-4 كۈن قالغان چاغدا يەنە 30غا چۈشۈپ قالسا، بۇ بولمايدۇ. يەنى بىزنىڭكى بۇ داۋاغا، بۇ داۋادىكى چىنلىقىمىز، سەمىمىيىتىمىز، بۇ تازا ئىسپاتلانماي قالىدۇ يەنى. بۇ داۋا راست بولىدىكەن، دەۋاتقان گېپىمىز راست بولىدىكەن، بۇ سەپتە ماڭىدىغان ئادەم تۇغانسېرى كۆپىيىشى لازىمكى، ھەرگىز ئاز قالماسلىقى لازىم. بۇ بىر قائىدە بۇ. يا، ئىنشائاللا. ئىنشائاللا. كىشىلىرىمىزنىڭكى ھازىر قاتنىشالمىسا مەيلى، بىز تەخمىنەن يەنە 15 كۈن داۋاملاشتۇرىمىز بۇنى. يەنە 5-6 كۈندىن كېيىندىن كېلىپ، ئەمما ئاخىرغىچە مېڭىشنى تەشەببۇس قىلىش. ئاللا رازى بولسۇن. ھېچ بولمىسا، بىز بېرىشتىن بىر 5-6 كۈن بۇرۇن قوشۇلۇپ، 5-6 كۈنلۈك مۇساپىنى بىز بىلەن تەڭ بىللە ماڭسا، مۇشۇ بىزنى كۆزىتىپ تۇرغان، بىزگە ئەگىشىپ ماڭغانلار ھەممىسى بۇ بىزنىڭ قانچىلىك ئادەم بولۇپ ماڭغانلىقىمىزنى، ئاشۇ يەرگە بارغاندىكى ئاشۇ بىر 200 ساننىڭكى، ئۇ ئاشۇ يەرگە بېرىپ بولغاندا ئەمەس، نەچچە كۈننىڭ ئالدىدىن تارتىپ بار مەۋجۇت بىر سان ئىكەنلىكىنى كۆزى بىلەن كۆرۈپ بىر شاھىت بولسا، بۇنىڭ نەتىجىسى باشقا بولىدۇ دەيمەن. شۇنداق، ئاللا رازى بولسۇن. يا، بىزنىڭ بۇ يولغا چىقماقتىن باشقا ئامالىمىز، باشقا سۆزىمىز قالمىدى. ھازىر بىزنىڭ ئىشىمىز ئىنتايىن چاتاق. ھازىر ما خىتاي ھازىر چەت ئەلدىكى، مەسىلەن، ئاشۇ 2013تىن تارتىپ، 2012دىن، 2014تىن تارتىپ چېگرىنى ئاچقاندىن تارتىپ بۈگۈنگىچە خىتاي ھەممىنى ھېسابلاپ، چېرتيوژ بىلەن، پىلان بىلەن قىلىۋاتىدۇ. مەسىلەن، قانچىلىك ئۇيغۇرنى چىقىرىۋېتىمىز، قانچىلىك ئۇيغۇر قالىدۇ، قانچىلىك ئۇيغۇر سۈرىيەگە كېتىدۇ، قانچىلىك ئۇيغۇر ئىستانبۇلدا قالىدۇ، قانچىلىك ئۇيغۇر ياۋروپاغا كېتىدۇ دېگەننىڭ ھەممىنى ھېسابلاپ قىلىپ، بۈگۈنكى كۈندە خىتاي چەت ئەلدىكى قانچىلىك ئۇيغۇرنى قايسى شەكىلدە يوقىتىمىز، قانچىسىنى زەھەرلەيمىز، قانچىسىنى مەھكىمىگە بېرىمىز، قانچىسىنى بۆلگۈنچى، تېررورچى، ئوچى بوچى دەپ تۇتىمىز دەپ، بۇنى ھېسابلاۋاتىدۇ. بىزنى ھازىر قىيىنچىلىق، قىيىن قىستاققا ئاپىرىپ قىستاۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ سەپكى پۈتۈن ئۇيغۇر قېتىلمىسا بولمايدىغان يەرگە كەلدى. چۈنكى ئەتە-ئۆگۈن بىزنى تار يارنىڭ لېۋىگە ئەكېلىدۇ ما خىتاي. ئەلۋەتتە، ئەلۋەتتە. مەسىلەن، ئەنقەرە نامايىشى بولدى. بۇنىڭدىمۇ، مەسىلەن، نامايىش توسالدى. بىزنىڭ قېرىنداشلىرىمىزغا سۇ چېچىلغان بولدى. ئەمدى ئۇ ئايرىم بىر مەسىلە. شەخسەن مەن ئۇ نامايىشتىكى ئۇ خىتاي كونسۇلىنىڭ ئالدىغا بېرىش، دوغۇ پېرىنچەك دېگەن بۇ بىزنىڭ دۈشمىنىمىزنىڭكى ئىشخانىسىنىڭ ئالدىغا بېرىش مەسىلىسىنى تامامەن قوللايمەن ۋە ئۇ ساقچىلارنىڭكى چاچقانلىقىنىمۇ مەن بەك خاتا ئىش دەپ قارىمايمەن. زاتەن ھەممە ئىش، ھەممە كىشى ئۆزىنىڭ خىزمىتىنى قىلىپ ماڭىدۇ بۇ سىياسىي خىزمەتلىرىدە. ئۇنىڭ ئۈچۈن بەزى قېرىنداشلار بىراز نەچچە كۈندىن بېرى پىتنە-پاسات ئۇ بۇ بولۇۋاتىدۇ. بۇنىڭغا قانداق قارايلى بۇ مەسىلىگە، يەنى تۈركىيەنىڭ بىزنى قوللاش مەسىلىسىدە؟ ياكى ئۇ مەسىلىگە كىرىشنى خالىمىسىلا، ئۇنىڭغا كىرمىسەكمۇ بولىدۇ. ما بىراز پىتنە-پاسات تۈگىسۇن دەپ مەن بۇنى ئېچىۋاتىمەن. بۇ سوئاللارنى سەل قىسقارتىپ قايتا بىر تەكرارلىسا. بەزى قېرىنداشلار، مەسىلەن، تۈرك ساقچىلىرىنىڭكى ئەنقەرە نامايىشىدا ئۇيغۇرلارغا نېمە چاچقان، لازا چاچقانلىقىنى ناھايىتى ئەيىبلەپ كەتكەنلەر بار. ساقچىلارنىڭ ئۇيغۇرلارنى توسقانلىقىنى بەك ئەيىبلەپ كەتكەنلەر بار. شەخسەن مەن ئۇنى بەك خاتا چۈشەنمىدىم. بىر ھۆكۈمەتنىڭ ساقچىسى شۇ ئىشنى قىلىدۇ. خەلق نامايىش قىلىدۇ. ساقچى توسىدۇ. بۇ بىر تارىختىن بېرى بولاۋاتقان بىر خىزمەت دەپ چۈشىنىپ كەلدىم. بۇ ئىككى-ئۈچ كۈندىن بېرى، تۈنۈگۈندىن بېرى ماۋۇ فېيسبۇكتا يامان پاساتقا ئايلىنىپ كېتىپ قالدى. بۇنىڭغا كۆز قاراشلىرىنى ئەپ باقاي دېمەكچىمەن. ھە، تامام. يا، بۇ بىز بۇنداق تېمىلارغا كىرمىز، بىز مۇنداق تېمىلارنىڭ ئىچىدە كېتىۋاتساق، ياشاۋاتساق. خوش، خوش. ھە، بۇ جەھەتتە بىز بىر نەرسە ئىپادىلىشىمىز لازىم. ھەر كىشى ئۆزىنىڭ ئىشىنى قىلىشى كېرەك. ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى، ئۆزىنىڭ مەجبۇرىيىتىنى ئادا قىلىشى كېرەك. خوش. بىزنى ئۆلتۈرۈۋاتقان، بىزنى قىيناۋاتقان، بىزنىڭ ئىپپەت-نومۇسىمىزغا تاجاۋۇز قىلىۋاتقان، پۈتۈن ۋەھشىيلىكنى يۈرگۈزۈۋاتقان خىتايغا قارىتا بىزدە بىر ئۆچمەنلىك بار. بولۇش كېرەك بۇ. بۇنى كۆرەلىسەك تۈكۈرۈش كېرەك بۇنىڭغا. بارسۇن، بولمىسۇن، ۋارقىراش كېرەك. ئەگەر قولىمىز يەتسە مۇشتلاش كېرەك. نېمە قىلساق بىز ھەقلىق بۇنىڭغا نىسبەتەن. بىزدە بۇنداق بىر قىساس ئوتى بولۇش كېرەك بىزدە ئۇ خىتاي دۈشمەنگە. ئۇنىڭ ئۈچۈن ئۇ خىتاينىڭ مەركىزى، شۇ خىتاينىڭكى دۆلىتىنىڭ نېمىسى، بىر كارتىنىسى، بىر سىمۋولى ياكى شۇنىڭ بىر ۋەكىل خاراكتېرىدىكى بىر ئورنى كۆز ئالدىمىزدا تۇرسا، ئۇنىڭغا قارىتا بىر تۆت ئېغىز گەپ قىلىش ئۈچۈن، ئۇنىڭغا يۈزلىنىشنىڭ ئۆزى، بۇ بىزنىڭ ئىشىمىز. بىزنىڭ ئىشىمىز. ھە، ئەمدى ئۇ ئورۇن تۈركىيە دۆلىتىنىڭ ئىچىدە بولغانلىقى ئۈچۈن، بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى بىر دىپلومات ئالاقە مۇناسىۋىتى بىلەن قۇرۇلغان، ئوتتۇرىغا چىققان بىر ئىش بولغانلىقى ئۈچۈن، تۈركىيە ھۆكۈمىتىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق كونسۇلخانىسىنى خىتاينىڭ قوغدىشى، ئاسرىشى تەبىئىي ئەھۋال. خىتاينىڭ مەسئۇلىيىتى بولغاندەك، تۈركىيەدىكى خىتاينىڭ كونسۇلىسىنى تۈركىيە ساقچىلىرىنىڭ قوغدىشى تۈركىيە ساقچىلىرىنىڭ مەجبۇرىيىتى. خوش. ھە، ئۇ ھەر ئىشنىڭ يولى بار. يەنى بىزنىڭ خىتايغا قارشى نەپرەت قىلىشىمىزمۇ توغرا، بۇ بىزنىڭ ئىشىمىز. ئاۋۇلنىڭ يا ئانداق قىلماڭلار، توختاڭلار دەپ، ئۇ يەردىكى بىر ئامانلىق خىزمەتلىرىنى ئىشلىشى، ئۇ ئۈچۈن ئۇنىڭمۇ توغرا، ئۆزىنىڭ مەسئۇلىيىتى. بۇنى يولدا چۈشەنسەك بولىدۇ يەنى. شۇنداق، ئاللا رازى بولسۇن. خوش، ئەمدى ئۆزىمىزنىڭ تېمىسىغا يېنىپ كەلسەك، مەن بىرىنچى بولاپ ماۋۇ قولۇمدىكى تېلېفونغا بەزىدە قارايمەن، چۈنكى قېرىنداشلىرىمىزنىڭ ھەمبەھىرلەپ بەرمەسلىك مەسىلىسىگە قارىتا مەن شۇ ئۆزەم داۋاملىق ما توپلاردا ئۆزەم ھەمبەھىرلەيمەن بىر باشتىن ماۋۇ ئىنكاسلارنى ئوقۇيمەن. بىر باشتىن ما ۋاتساپ توپلىرىدا تارقىتىمەن. شۇنىڭ ئۈچۈن بەزىدە مەن قاراجىم سۆزلەۋاتقاندا قولۇمدىكى تېلېفونغا قايلاپ قالىمەن. مەجبۇر، چۈنكى قېرىنداشلارغا ھەمبەھىرلەڭلار، كۇنۇپكىنى بېسىڭلار، ھەقسىز، پۇل ئالمايدۇ دېسەكمۇ، كۇنۇپكىنى باسقىلى ئۇنىمايدۇ. بىلمىدىم نېمە سەۋەبكى. خوش. ئەمدى ھازىر بۇ خىزمەت ھازىر تۈركىيە تەۋەسىدە ناھايىتى بىر ئەتكى تەسىر يارىتىۋاتىدۇ. پارتىيىلى بىر باشتىن ما دۆلەت باغچىلىنىڭكى بىزنىڭ يېنىمىزدا ئىكەنلىكىمىزنى بىلدۈرۈش مەسىلىسى بەك چوڭ مەسىلە ئەمدى. نەچچە ئون مىليون كىشىنىڭ بېشىچۇ بۇ ئەمدى. دېمەك، بۇ ئادەم شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بىز يېنىدا دېگەن گەپ، 10 مىليون خەلق تۈركىيەدىن بىزنىڭ يېنىمىزغا ئۆتتى دېگەن گەپ ئەمدى. باشقا قارايدۇ، باشنىڭ ئاغزى قارايدۇ. ئەگەر سايىن تايىپ ئەردوغان بۇ گەپنى دەپ قالسا، 50 مىليون ئادەم بۇ سەپكە قېتىلدى دېگەن گەپ. ئىيى پارتىيە دەيمىز، باشقا پارتىيىلەر، سائادەت پارتىيىسى دەيمىز، بۇلار دەپ قالسا، تۈركىيەدىكى 3-4% ئادەم قېتىلدى دېگەن گەپ. ئەگەر سىلەر مۇشۇ ھەرىكىتىڭلار بىلەن مۇشۇ شەكىلدە تەسىر يارىتىپ مېڭىۋەرسەڭلار، 80 مىليون خەلق، تۈركىيەدىكى 81 مىليون خەلق، ئەلبەتتە، بىزنىڭ كەينىمىزگە ئۆتەپ قالسا، خىتاي ياۋروپادىن، ئامېرىكىدىن، ئۇنىڭ بۇنىڭدىن قورقمايدۇ. بۇ تۈركىيەدىكى تۈركلەردىن ھەقىقەتەن قورقايدۇ. بەك قورقايدۇ. بىز بۇنى بىلىمىز. قورققانلىقى ئۈچۈن بېرىۋاتىدۇ ئۇ پۇلنى. قورققانلىقى ئۈچۈن ياساتىدۇ تۆمۈر يولنى. قورققانلىقى ئۈچۈن ئۇ دېڭىزنىڭ ئالتىغا بىر نەرسىلەرنى قىلىۋاتىدۇ. S-400 دېگەندەك بەزەن نەرسىلەرنى ساتىمىز، ئۇ بۇ دېگەن گەپلەرنىمۇ ئۆتكەندە بولاندى. يەنى بولمىسا، كۆزگە ئىلمايتتى ئەسلىدە خىتاي. ئەمما بىزنىڭ كۈچىمىز بىلەن خىتاي ھەقىقەتەن بۇ يەردە تەپ تارتىدىغان يەرگە كېلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىلەر مۇشۇ خەلقىمىزگە ئەمدى سىلەرگە سۆز سىلەرگە كەلسۇن. خەلقىمىزگە بۇ ھەرىكەتنىڭكى ئەھمىيىتى، بۇنىڭكى چىقىدىغان نەتىجىسى ياكى بۇنى بىز ئەگەر توغرا قىلالىساق، بىزگە كېلىدىغان بىر فايدىسىنى بىراز چۈشەندۈرۈپ بەرسىلىكى، بۇ سەپ كېڭەيسۇن، چوڭايسۇن. ئەلۋەتتە. ھە، بىز بۇنى مانا ھازىرغا قەدەر بىز ۋەتەندىن تارتىپ بىلىۋاتىمىز چەت ئەلدە بولۇۋاتقان پائالىيەتنى. چەت ئەلگە چىققاندىن كېيىن تېخىمۇ ياخشىراق بىلدۇق. تۈركىيەگە كەلگەندىن كېيىن ئىچىدە ياشىدۇق. بۇ خىتايغا قارشى بولۇۋاتقان پائالىيەت ئاساسەن شۇ نامايىش ۋە دۆلەت رەھبەرلىرى، پارتىيە رەھبەرلىرى ئۇ يەر بۇ يەر بىلەن كۆرۈشۈش، زىيارەتكە بېرىش ئاساسەن مۇشۇ ئىككى نۇقتا ئەتراپىدا چۆكۈلگەنىكەن. خوش. ھە، نامايىش دېسەك، مانا مۇشۇ يىلغا تەۋە نۇرغۇنلىغان نامايىشلار بولدى. نۇرغۇنلىغان نامايىشلار بولدى. ھەممىسى 2 سائەت يا 3 سائەتلىك. ساي بارىدۇ، كىچىككىنە بىر يەرنى بىر غىدىقلاپ بولغۇچە يوقىلاپ كېتىدۇ بۇ نامايىش. ئولتۇرىدۇ. بۇنداق بولغانلىقى ئۈچۈن كۆرۈنەرلىك بىر نەتىجە چىقمىدى. كۆرۈنەرلىك بىر نەتىجە يوق. يەنى بىر تەشكىلات چىقىپ نامايىش قىلسا، بۇ نامايىشنىڭكى ھازىرغا قەدەر بولغان پايدىسى نېمە بولسا دېيىشكە توغرا كەلسە، ئاشۇ تەشكىلاتنىڭ بىر مەۋجۇت بار تەشكىلات ئىكەنلىكىنى بىلدۈرۈش. ئاشۇنداق بىر تەشكىلاتنىڭ بارلىقىنى ئىسپاتلاشلا بولۇپ قېلىۋاتىدۇ كۆپىنچە ئەھۋالدا. ھە، مۇنداق بىر تەشكىلات باركەن، ھە، بۇلار ئىش قىلىۋېتىپتۇ دېگەن بىر خۇلاسە چىقىدۇ. ئەمما شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى ئەھۋالىغا نىسبەتەن ھېچ پايدا بولمايۋاتىدۇ. بۇ 4-5 يىل مابەينىدە قىلىۋاتقان ئىشتا، ئۇ يەردىكى ئىش كۆپەيسە كۆپەيدى، ئېغىرلاشسا ئېغىرلاشتى. بۇ قىلىۋاتقان ئىشنىڭكى ئۇ يەردىكى بۇ زۇلۇمغا، بۇ تاجاۋۇزغا، بۇ ئىرقىي قىرغىنچىلىققا، بۇ ئىپپەت نومۇسلىرىغا چېقىلىشلىرىغا قارىتا ھېچقانداق بىر نېمىسى بولمىدى، پايدىسى بولمىدى، ئەسقاتمىدى يەنى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەسلى بىزنىڭ ئومۇمىي تەشكىلاتلار، سىياسىي ساھەدە خىزمەت قىلىۋاتقان كىشىلىرىمىز كاللىنى سىلكىشى كېرەكتى. ئۆتكەندىمۇ دېدىم، مەن دېگەن بۇ پاسكىنا نەرسىدىن چىقىش كېرەكتى. بۇ مەن بىلەن ئىش قىلىپ بولالمىدۇق. خوش. ئەمدى كىم بولساڭ كىرە. بۇ بىزنىڭ ئاجايىپ ئادەملەر، بىزنىڭ ئادەملەرچۇ. خىتاي بۇ يەردە يىغىنغا چاقىرسا، خىتاينىڭ يىغىنىغا بارىمىز. خىتاي بىلەن ھەمكارلىشىش توغرا كەلسە، ھەمكارلىشىمىز. ئەمما ئۆزىمىز ئۆزئارا بىرسىمىز بىلەن بىرسىمىز ھەمكارلاشمايمىز. ئەستەغپىرۇللا. ئەستەغپىرۇللا. بۇ خىتاي بىلەن ئوخشاشلىقىڭ نەدە دېسە، ئۇ ئاشۇ كوممۇنىست پارتىيەگە ئۆچلۈكلا ئوخشايدۇ ئەمدى. قارشىلىقتا. مۇشۇ كوممۇنىست خىتاي. ئۆزىمۇ خىتاي ئەينەن. ئەمما ئۇنىڭدىن باشقا يەردە ھېچقانداق بىر ئوخشاشلىقىمىز يوق. ھەتتا ئۇ خىتايلار بىزنىڭ مۇستەقىل دۆلەت بولۇشىمىزنى ئېتىراپ قىلمايتتى تېخى. ئۇ بىر ئىككى تال مايماق خىتاي، ھە، سىلەر تۈركىستانلىقسىلەر، سىلەرنىڭ ئىككىڭلارنى شەرقىي تۈركىستان دېيىش كېرەك دەپ قويغان دۆلەت. ئەمما غوللۇقلىرى تېخى ئۇنى ئېتىراپ قىلمايدۇ. ئاشۇ يىغىندا قاراپ ئولتۇرغان يىغىندا شىنجاڭ دەپ ئاتايدۇ، مەسىلەن. ئاشۇنداق يىغىنلارغا بارالايمىز، ئەمما ئۆزىمىزنىڭ ئادەملىرى بىلەن ئوخشاش داۋا قىلىدىغان، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى داۋا قىلىدىغان، ئۆزى ئۇيغۇر، ئۇيغۇرچە سۆزلەيدىغان، دىنىي ئېتىقادى ئىسلام بولغان مۇنداق قېرىنداشلار بىلەن بىر يەرگە كېلەلمەسلىكتىن ئىبارەت بۇ مەنلىك كېسىلى، مەنلىك كېسىلى يوقىلىشى كېرەك. بۇنى بىر 20-30 يىللىق بىر تارىخنى بىر يەكۈنلىۋېتىش لازىم. خوش. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ 4-5 يىللىق ما ئىرقىي قىرغىنچىلىققا ئايلانغاندىن كېيىنكى ما 4-5 يىللىق جەرياندا بۇ خىتاي نېمە ئىشلارنى ئوتتۇرىغا چىقتى؟ قانداق قانداق بىر سىياسەتلەرنى ئوتتۇرىغا چىقتى؟ نېمە قۇربانلار بېرىلدى ۋەتەندە؟ بىز ئۇنىڭ ئۈچۈن نېمە ئىشلارنى قىلدۇق؟ ئۇنىڭ نېمە پايدىسى بولدى؟ پايدىسى بولدىمۇ يوقمۇ؟ دېگەن بىر خۇلاسىنى چىقىرىش لازىم. يوق، پايدىسى يوق. پايدىسى بولمىغانلىق بۇ 4-5 يىلنىڭ ئىچىدە قىلىۋاتقان ئىشنىڭكى ۋەتەندىكى نىسبەتەن ھېچقانداق بىر ئەھمىيىتى، پايدىسى بولمىدى. ئۇ خىتاينى بىر قەدەم بېرى چېكىندۈرەلمىدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن بىز كاللىنى سىلكىش لازىم. ئۇسلۇبنى ئۆزگەرتىش لازىم. كۆلەملەشتۈرۈش لازىم. مەن مۇشۇ يەردە بىر گەپنى قىستۇرۇپ قوياي. ئەمدى نامايىشنىڭ، مېنىڭ پىكرىم بۇ يەردە بىراز نېمىچە. سىلىنىڭ دېمەكچى بولغانلىرى، ئۇسلۇبنى، مېتودنى بىراز ئۆزگەرتىپ، يېڭى-يېڭى، بىراز ھەل قىلغۇچ خاراكتېردىكى ۋاسىتىلەرنى قوللانساق، نامايىشقىلا ئېسىلىۋالمىساق دېمەكچىسىلەر، شۇنداقمۇ؟ نامايىشنى ئىنكار قىلمايلىغۇ سىلەر. چۈنكى مانا قېرىنداشلىرىمىز خاتا چۈشىنىپ، ئەلى ئەكبەر داموللاجىم نامايىشنىڭ پايدىسى بولمىدى دېدى دېگەن يەنە گەپ چىقىدۇ. شۇڭا بۇنى ئوچۇق چۈشەندۈرۈپ قويسىلەر قېرىنداشلار. ياق. نەچچە ئاينىڭ ئالدىدا تۇنجى بىر سۆھبەت قىلدۇق سىلەر. شۇ چاغدىمۇ پايدىسى بارمۇ يوقمۇ دېگەنگە پايدىسى بار دېگەنتىم مەن. خوش. پايدىسى بار، پايدىسى بولدى، ئەمما شۇ نامايىش قىلغان ئاشۇ ئادەمنىڭ ئۆزىگە بولدى پايدىسى. ئاشۇنىڭ ئۆزىگە شۇ نامايىش قىلغانلىقى ئۈچۈن ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى ئىسپاتلىدى. ئېنىڭ ئۈچۈن يە بۇ يەردىن ياردەم كەلدى يەنى. ئەمما شەرقىي تۈركىستاندىكى زېمىندا تۇرۇۋاتقان خەلقىمىزگە پايدىسى بولمىدى. ياق. ھازىرمۇ ئايدا دەيمەن. ياق، ئۇلارغا بىزنىڭ پايدىمىز ئاساسىي يەتمەيۋاتىدۇ. پايدىمىز يەتمىدى ئۇلارغا. ھازىر خۇلاسىلىساق، خۇلاسىلىساق، بىزنىڭ سىياسىيونلىرىمىز، قېرىنداشلىرىمىز، ئاللا رەھمى قىلسۇن، دۇئا قىلىمىز ھەققىدە. ئۇ بىر-بىرىنى ئىنكار قىلىشتىن توختاش لازىم. يا، مۇنداق دۈشمەن بولساڭمۇ، ئوغۇلۋالدايراق بىر دۈشمەن بولمامسەن؟ مۇنداق بىر ئەركەك مىجەز بىلەنراق دۈشمەن بولمامسەن بىر-بىرىڭگە؟ مۇنداق دۈشمەنلىشىش دېگەننىڭمۇ مۇنداق بىر سۈپىتى بولىدۇ ئۆزىگە يارىشاچۇ. مۇنداق دۈشمەنلىشىدىغان يەر بىلەن دوستلىشىدىغان يەرنى پەرقلەندۈرەلىشى كېرەك. بىزنىڭ ما خىتايغا نىسبەتەن ما بولۇۋاتقان ھازىرقى جىددىي بىر ۋەزىيەت بار بىزنىڭ شەرقىي تۈركىستاندا. جىددىي ۋەزىيەتكە نىسبەتەن بۇنى دەرھال بىرلىشىپ كېتىش كېرەك. جىددىي ۋەزىيەت پەسەيگەندىن كېيىن، ئىشتىن سەل قولنى ئۈزگەندىن كېيىن، مېڭە قاراپتۇ، خىرىشامدۇ، تالىشامدۇ، چىشلىشەمدۇ، ئۆزىنىڭ ئىشى. ئەمما مەن ھازىر كۆرۈۋاتىمەن، مەسىلەن، تەشكىلاتلار بۇرۇنقىغا قارىغاندا خېلى جىق ئىتتىپاقلاشتى دەپ ئويلايتتىم. نەرسىنى پەرقلەندۈرۈش كېرەك دېمەكچىمەن. ھازىرقى بۇ ۋاقىتتا، يەردە خەلق يۈزلەپ، يۈزلەپ، مىڭلاپ ئۆلۈۋاتقان بىر ۋاقىتتا، يەنە سەن پەن دەپ يۈرۈپ، بىر يېڭى بىر ۋەزىيەت يارىتالماسلىقنىڭ ئۆزى، بۇ ئاجايىپ ئېچىنىشلىق بىر ئەھۋال. ئۇنىڭ ئۈچۈن، گېپىم ھېلىقى نېمە قىلىپ كەتمىسۇن، بىلىنىپ كەتمىسۇن ياكى دېمەكچى بولغان مەقسەت ئۈزۈلۈپ كېتىپ قالمىسۇن ئۈچۈن سىلەرگە گەپ بەرمىدىم ھازىر. گەپنى داۋاملاشتۇرۇۋالاي. خوش، خوش، داۋام قىلسىلا، داۋام قىلسىلا. بىز ئەمدى، مەسىلەن، بىز ما چىققان چىقىشتا، خۇددى شۇ نامايىش قىلغانغا ئوخشاش، نېمە ئىش قىلغانغا ئوخشاش، بىر قىلىپ باقىلى دېگەن شەكىلدە چىققان چىقىش ئەمەس ماۋۇ. بىز ئاشۇ شەرقىي تۈركىستاندىكى ئاشۇ ئىرقىي قىرغىنچىلىققا بىر دالدا بولغۇدەك بىر نەتىجە ئېلىش مەقسىتى بىلەن چىققىلى. مەن بۇ ئالدىنقى قېتىممۇ دېدىممۇ دېمىدىم بىلمەيمەن. رەئىس ئەردوغان بىلەن كۆرۈشۈش مېنىڭ ئىستىكىم ئەمەس. خوش. يەنە بىر پارتىيەنىڭ رەئىس پەئىسلىرى بىلەن كۆرۈشۈش مېنىڭ ئىستىكىم ئەمەس. بىزنىڭ بىر مەقسىتىمىز بار، ئۇ نېمە دېسە، مۇشۇ دۆلەتنىڭ دۆلەتلىك سالاھىيىتى بىلەن خىتايغا بىر نەرسە دېيىش، بىر قارار ماقۇللاش. ئاشۇنى، بۇنىڭ بىر بەزى تەپسىلاتى بار، بۇنى ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىقىمەن، ئاللا خالىسا. ئىنشاللا. بۇ مەن كۆرۈشمىسەم مەيلى، مەن بىلەن كۆرۈشمىسۇن مەيلى، بىز بىلەن. ما دۆلەت، دۆلەتلىك سالاھىيىتى بىلەن، بىر سىياسىي دۆلەت بولۇش سۈپىتى بىلەن، ئىرقىي قىرغىنچىلىققا، بۈگۈنكى يۈز بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا، مەۋجۇت ئىرقىي قىرغىنچىلىققا قارىتا بىر مەيدانىنى ئوتتۇرىغا چىقىش لازىم. خىتايغا بىر نەرسە دېيىش لازىم. بىز مۇشۇ يولىمىز ئارقىلىق ئاشۇنداق بىر ۋەزىيەتنى ئوتتۇرىغا چىقىمىز دېگەن بىر شەكىلدە مېڭىۋاتىمىز. شۇڭا بىز ھەر قېتىم نەدە سۆزلەي، مۇخبىرغا سۆزلەي، مەيلى پارتىيە رەھبەرلىرىگە، ئۇنىڭ بۇنىڭغا سۆزلىگەن ۋاقىتلىرىمدا ئۇنتۇپ قالماي تەكرارلاپ ماڭغان بىر نەرسەم، بىزنىڭ بۇ چىقىشىمىز، بىزنىڭ بۇ مېڭىشىمىز، بۇ پائالىيىتىمىز تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى ئۈچۈن ئەمەس. شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كېلىۋاتقان خەلقىمىزنىڭ مەسىلىسى. ماددىي مەسىلە ئەمەس، بىز ئاچ-يالىڭاچلىق داۋاسى ئەمەس بۇ. خوش. شۇڭا بىز تۈرك ھۆكۈمىتىنىڭ، تۈرك خەلقىنىڭ بىرلىكتە، بىز بىلەن بىرلىكتە خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىشقا قارىتا بىر نەرسە دېيىشىڭلارنى ئىزدەيمىز، ئارزۇ قىلىمىز. شۇنى تەلەپ قىلىمىز دېگەننى دەپ كېلىۋاتىمىز تەكرار. يەنى بىز چوقۇم ئىنشائاللا، بىئىزنىللا، بۇ يۈرۈش پائالىيىتىمىز ئارقىلىق، بۇ پائالىيىتىمىزنى بىر ئاپىرىپ، بىرەر پارلامېنتقا كىيىش بىلەن ياكى بىر پارتىيەنىڭكى رەئىسىنىڭ قارشى ئېلىپ كۆرۈشۈشى بىلەن مەن خۇرسەن بولۇپ كەتمەيمەن. چۈنكى مېنىڭ ئۇ غايەم ئۇ ئەمەس. ئاللا رازى بولسۇن. ئاشۇ ئەينى زاماندا ئۈچ كىشى ئەنقەرەگە بېرىپ، ھۆكۈمەت دائىرىلىرى بىلەن كۆرۈشكەنكەن، بۇلار مىللەتكە ۋاكالىتەن كەپتۇ، شەرقىي تۈركىستانلىقلارغا ۋاكالىتەن نېمە دەردىڭلار بار دەپ، باقانلار شۇ سوئالنى سورىسا، بىزنىڭ مۇشۇ بىر پاسپورتىمىزنى چىقىرىپ بەرگەن بولسا بوپتىكەن دەپ، شۇنى سوراپتىكەن. نەق بۇنىڭ ئەكسىچە، سىلىنىڭ مەقسەتلىرى بۇ مىللەتنىڭ دەردىنى ئاڭلىتىش ئۈچۈن كېتىۋاتىمەن دېمەكچىسىلەر. يەنى ئۆزلىرىگە بىر ئىقامەت چىقىرىش ياكى، يەنە بىرسى قوشلاپ قىلىپ بىر كۈنلۈك زىيارەتكە كەلگەن بىرسى. خوش. بىز بىلەن كۆرۈشۈپ كەتمەكچى بولۇپ، يوقلاپ كېتىپتىكەن. بۇ شۇ چاغدا بىر يەردە بىر تەشكىلاتنىڭ نېمىسىنى، مەركىزىنى زىيارەت قىلىپ، ئۇ يەردە بىر ئورۇنلاشتۇرۇش قىلىپتىكەن، شۇ يەرگە باردۇق، بىللە باردى. بۇ ئاشۇ يەردە بىر گەپنى قوشاپ قالدى، شۇ ئىقامەت مەسىلىمىز، تۈركىيە نوپۇسىغا ئۆتەش قىيىنچىلىقىمىز بار، ئۇ بۇ دېگەن گەپنى. ئۇنىڭغا شۇ يەردە توختاڭ دەپ مەن ئىشارەت قىلىپ توختىتىپ قويدۇم، تالاغا چىقىپ. بىزنىڭ ما يۈرۈشىمىزنىڭكى ئۇنىڭ بىلەن ئالاقىسى يوق. ما تۈركىيەدىكى بىزلەر تىنالىقلىق ھازىر نەپەس ئېلىۋاتىمىز. يەيلى دېسەك يەلىۋاتىمىز. ھېچ بولمىسا، ھېچ بولمىسا، ئوت-چۆپ يەيلى دېسەكمۇ يەلەيمىز بىز. ھېلى ئۇنداق كۈنگە قالمىدۇق. ئەمما ئا يەردە ئۆلۈۋالاي دېسىمۇ ئۆلۈۋالالمايدىغان بىر ۋەزىيەتتە ياشاۋاتقان خەلقىمىز بار. خوش. بىزنىڭ مەسىلىمىز ئاۋۇ. شۇڭا بۇ يەردە ماۋۇ ئۆزىڭىزنىڭ، ئۇنىڭ، بۇنىڭ، ما چەت ئەلگە چىقىۋالغانلارنىڭ گېپىنى قىلماڭ سىز بۇ يەردە. ما گەپ بىزنىڭ ما يۈرۈشتە قەتئىي چەكلىنىدىغان قىزىل سىزىقلىق سۆز دەپ تەنبىھ بەردىم، مەسىلەن. بىز مۇنداق، دېمەك، بىر يوغان بىر نەتىجە ئېلىش ئۈچۈن، رەسمىي شەكىلدە بىر نەتىجە ئېلىش ئۈچۈن ئالدى بىلەن بىز ئۆزىمىزنىڭكى نىشانىنى مۇقىمداش كېرەك. خوش. ئۆزىمىزنىڭ داۋايىنى، مەقسىتىمىزنى مۇقىمداش لازىم، بېكىتىش لازىم. باشتىن ئاخىرى بىر مەۋقەدە تۇرالىشىمىز لازىم. يەنە كېلىپ، مۇھىم نەرسە بىلەن مۇھىم بولمىغان نەرسىنى، بىرىنچى، ئىككىنچى دەرىجىلىك نەرسىنى پەرقلەندۈرۈپ ماڭالىشىمىز لازىم. بىر نەرسىنى باشتا شەرقىي تۈركىستاندىكى قېرىنداشلىرىمىز ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ، دۇچ كېلىۋاتىدۇ. بىز ئاشۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئاۋازى بولۇپ چىقىۋاتىمىز. بىزنىڭ سېپىمىزدە تۇرۇڭ، بىزگە ياردەم قىلىڭ دەپ بولۇپ، كەينىدىن قوپۇپ، تۈركىيەدە بىز مۇنداق نوپۇس بولمىغاندىن كېيىن، پاسپورت بولمىغاندىن كېيىن، ئىقامەت بولمىغاندىن كېيىن ئىشلەنمىدۇق دېگەن گەپنى قىلىپ قويغان ھامان. ھامان. بۇ تازا ئوخشىتىپ ئەتكەن بىر خورداق، بىر ئوخشىغان تاماقنىڭ تۆپىگە لېكىن بىر كېپەك چېچىپ قويغاندەكلا گەپ بولىدۇ. بۇنىڭ بىلەن نەتىجە يوق بولىدۇ بۇنىڭكى. شۇڭا بىز ئاشۇ ئېغىر گەپ بىلەن يەڭگىل گەپنى ئارىلىشىمىز لازىم. مۇھىم گەپ بىلەن مۇھىم بولمىغان گەپنىڭ پەرقىنى ئارىلىشىمىز لازىم. بۇنى ئارىلاشتۇرۇۋاتماسلىق كېرەك. مۇشۇ شەكىلدە ماڭالىساق، ئاللا نېسىپ ئەتسە، ئىنشائاللا، مېنىڭ كۆڭلۈمنىڭ بىر يەرلىرى تۇيىدۇ. ئىنشائاللا، بۇ يۈرۈشىمىزدە، ئىنشائاللا، بىر نەتىجە ئالىمىز، ئاللا خالىسا. ئىنشائاللا، ئىنشائاللا. ئاللا يەتكۈزسۇن. خۇلاسە، نېمىدۇر بىر ۋاقە تۇغۇشى، بىر قىپ باقىلى، بىر گەپ بولاپ قالا دەپ، مۇنداق قىپ باقىلى بىلەن چىققان چىقىش ئەمەس. چوقۇم ئاشۇ خەلقىمىزنىڭ بېشىدىكى قارا كۈننىڭ كۆتۈرۈلۈپ كېتىشىگە، ئاشۇ سىياسىتىنى خىتاينىڭ توختىتىشقا سەۋەب بولغۇدەك بىر ئىشنى قىلىمىز. ئاشۇنداق بىر ۋەزىيەتنى ئوتتۇرىغا چىقىمىز، ئىنشائاللا، سەۋەب نۇقتىسىدىن دېگەن بىر ئىرادە بىلەن چىقىۋاتىمىز. خەلقىمىزنىڭ شۇڭا بىزنى قوللاپ-قۇۋۋەتلىشىنى ئۈمىد قىلىمىز. بىزلەرگە قوشۇلۇپ ما سەپنى كۈچەيتىشىنى ئۈمىد قىلىمىز. كېلىپ بولالمىغانلارنىڭ دۇئا قىلىشىنى ئۈمىد قىلىمىز. بۇ تۈركىيەدە بولمىغان باشقا دۆلەتلەردە بولغانلارنىڭكى شۇ دۆلەتلەردە كوچىغا چىقىش ئارقىلىق، بۇ تۆكۈلۈپ كېتىش، نارازىلىق، بۇ ئېتىراز نېمىسىنى، پائالىيىتىنى يۇقىرى ئەۋجىگە چىقىرىشنى، بىزنىڭ بۇ ئىشىمىزغا خالىغان دىققەت بەرگەن ھەر قانداق بىر ئادەم نەگە خالىسا، بوينىنى نەگە سوزسا، شۇ يەردە بىزگە ئوخشاش ئاشۇنداق بىر دەردمەن كىشىلەرنىڭ كوچىلاردا يۈرگەنلىكىنى كۆرىدىغان بىر ۋەزىيەتنىڭ ئوتتۇرىغا چىقىشىنى ئۈمىد قىلىمەن، يەنى. ئاللا رازى بولسۇن. نەچچە كۈندىن بېرى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى، سېيىت تۈمتۈرك ئەپەندىم، شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى قاتارلىق تەشكىلاتلارنىڭ باشقانلىرى، قېرىنداشلىرىمىز كېلىپ سىلەر بىلەن كۆرۈشەۋاتقانلىقىنى ھېس قىلىۋاتىمىز. بۇلارنىڭ تەشكىلات شەكلىدە بىر بۇ سەپكە قېتىلىش، بۇنىڭغا ياردەم بېرىش بىر پىلانلىرى بارمىكەن، يوقمىكەن بۇ قېرىنداشلىرىمىزنىڭ؟ بۇنى ئەمدى شەخسىي سالام سائەتلىرىنى دېگەن بولدى. ياخشى قىلىۋاتىسىلەر، توغرا قىلىۋاتىسىلەر. ئۇ ئەمدى نورمالدا ھازىر كۆرگەن ئادەم بىر دىنسىزمۇ كېلىپ، ۋاي سىلەر مىللەت بىر ئىنسانلىق ئۈچۈن يولغا چىقىپسىلەر دەيدۇ ئەمدى. ئەمما بىز تەشكىلات بولاراق، تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن بىز سىلەرگە ما شەكىلدە ئادەم چىقىرىمىز، ما شەكىلدە ياردەم قىلىمىز دېگەن ۋەدىلەر بولۇندىمۇ؟ ھە، ياق، بۇنى مۇنداق، بۇ توغرۇلۇق ئۆلىمالار جەمئىيىتىدىكىلەرمۇ ھەر ھالدا ناھايىتى، ھەر ھالدا ياخشى ئىپادىسىنى بىلدۈردى. خوش. يەنى ئۆزىنىڭ ئۈستىدىكى مەسئۇلىيەتنى بىر يەڭگىل بولسىمۇ بىر ئادا قىلدى ھەر ھالدا. بۇ ناھايىتى بىر ياخشى ئىلگىرىلەش يەنى. بۇنىڭدىن خۇرسەن بولدۇق. مائارىپ جەمئىيىتىدىن چىققانلار ئابلەت ھاجىم باشچىلىق نەچچەيلەن كەلگەنىكەن. ئۇلار بىلەن سۆھبەتلەشتۇق. بەزى نەرسىلەر ئاڭلىغۇلۇق ۋىدېئودا، بەزىسى ۋىدېئوغا ئېلىنمىغان سۆزلىرىمۇ بار. خوش. بۇلار ئەمدى بىزنىڭكى ئاشكارا بىر ۋىدېئودا بۇنىڭغا قوشۇلۇش ھەققىدە بىر چاقىرىق چىقارماسلىقىمىز، بۇ ھەقتە ئانچە مۇنچە گەپ بولاپتۇ باشقا يەردە. بۇ چىقارماسلىقىمىز سىلى، بۇ ھېچقانداق بىر تەشكىلات بىلەن، ھېچقانداق بىر جەمئىيەت بىلەن ئالاقىسى يوق. بۇ بىر جامائەت، خەلق سالاھىيىتى بىلەن چىققان بىر چىقىش بۇ دەپ ئېلان قىلغان بولغانلىقلىرى ئۈچۈن، بىز ئۇنداق ئېلان قىلىپ قويساق، ھە، بۇنىڭ كەينىدىن مائارىپ باركەن دەيدىغان بىر كوت-كوت گەپ پەيدا بولۇپ قالمىسۇن دېگەن مەقسەتتە بۇنى نېمە قىلمىدۇق، ئېلان بېرەلمىدۇق، ئەمما بىز كۆڭلىمىزدە بىز نېمە قىلىۋاتىمىز، قوللاپ-قۇۋۋەتلەۋاتىمىز. بۇ يەردە دەيدىغان گەپلەر بولسا دەۋاتىمىز دېگەن بىر كۆڭۈللىرىنى بىلدۈردى. يەنى بىز قىلىدىغان قانداق ئىش بولسا، بىز قىلساق بولىدۇ دېگەن. ئەمما ئادەم تەشكىللەپ ئەۋەتىش، چىقىرىش دېگەن بۇنداق بىر مەسلىھەتنىڭ بارلىقىنى دېمىدى. ئۇنداق مەسلىھەت بولمىسا كېرەك، يەنى يۇقىرىدىكى گەپكە ئاساسەن. ئەلبەتتە، ئۇلارنىڭمۇ ئويلىغان يېرى باردۇ، ئىنشائاللا. ئەلبەتتە، قانداق بىر گەپ سۆزنى توغرا چۈشىنىشىمىز لازىم. بىز ھېلىقى ئاستىرتتىن، يەنى ئۆزى بىلىپ كىشىلەرنىڭكى سورىغان مەسلىھەتىگە سوراپ قالسا، مەسلىھەت سوراپ قالسا، بىز قانداق قىلساق بولار دېسە، بارساڭلار بولىدۇ دەپ ھېلىقى بېرىش ھەققىدە مەسلىھەت بېرىشنى تەۋسىيە قىلىمىز، بىزمۇ ئۈمىد قىلىمىز. ئەمما ئۇ تەشكىلات، جەمئىيەتنىڭ مەيلى سېيىت ھاجىمنىڭ بولسۇن، مەيلى مائارىپنىڭ بولسۇن، مەيلى قايسىنىڭ بولسۇن، ئاشۇ تەشكىلات، جەمئىيەت نامى بىلەن بىزگە قوشۇلۇشنى بىزمۇ خالىمايمىز، يەنى. بۇنى باشتىمۇ دېگەن بىز، شۇ ئەينەن دېگەنلىكىڭلار ئۈچۈن بىز شۇڭا تازا نېمە قىلالماي قالدۇق دەپ ئۆزىمۇ ئىپادە بىلدۈردى ئۇلار. توغرا. قېشىمىزغا تەشكىلاتلىق سۈپەت بىلەن كېلىۋالسا، كەلسە، مەيلى ياردەم بېرىش خالىس نىيىتىدە كەلگەن تەقدىردىمۇ، ئۇ ما ئىشنىڭ خاراكتېرىدە چوڭ بىر ئۆزگىرىش بولىدۇ. ئەمما ھۆكۈمەت ئورگانلىرى بولسۇن، پارتىيەلەر بولسۇن، مەسىلەن، قايسى پارتىيەلەر، تەشكىلاتلار بولسۇن، ھەممىسىنىڭكى، ھەممىسى بىزنى ھازىر ناھايىتى كەسكىن بىر شەيگە كىردى، كۆزىتىۋاتىدۇ بۇلار بىزنى. كۆزىتىۋاتىدۇ. بىزگە ھەتتا مەيدان تۇتۇشتىمۇ ناھايىتى نازۇك بىر شەكىلدە بىر تەڭپۇڭلۇقنى تۇتۇۋاتىدۇ بۇلار، بۇنى ھېس قىلىۋاتىمىز شۇ. كىم؟ بىز ھەر تەشكىلاتلار. خەلق ئىكەنلىكىمىزنى دەپ كەلدۇق. ئۇلىمۇ بەزىسى سورايدىكەن، سىلەر قايسى تەشكىلاتقا دەپ. تەشكىلات ئەمەس دەپ كەلدۇق. دېمەك، ھازىر بۇلارنىڭكى بىر قىسمىنىڭ مېنىڭچە مۇقىمدىلىپ بولغان بولسا كېرەك بىزگە بولغان قارىشى. پارتىيەلەرنىڭ، يەنى تۈركىيە دۆلىتىنىڭ يەرلىك پارتىيە تەشكىلاتلىرىنىڭكى بىزگە قارىتا بىزنىڭ كىم بولغانلىقىمىز، كىم ئىكەنلىكىمىز، مەقسىتىمىزنىڭ نېمە ئىكەنلىكى ھەققىدە بەزى تەشكىلات ۋە پارتىيەلەرنىڭكى نېمىسى مەركەزلىشىپ مۇقىمدىلىپ بولغان بولۇشى مۇمكىن. بەزىلەر كۆزىتىۋاتقان بولۇشى مۇمكىن. ئەلۋەتتە. بۇنداق بىر ئەھۋالدا بىر تەشكىلات تەشكىلاتلىق سالاھىيىتى بىلەن بىزگە قوشۇلسا، كۆزىتىۋاتقانلىرى دەرھال يۆنىلىشىنى شۇنىڭغا قارىتا ئۆزگەرتىدۇ. بېكىتىپ بولغانلىرى ئىككىلىنىدۇ، گاڭگىرايدۇ ئەمدى. بۇ داۋايىمىزمۇ شۇ بۇ چاغقىچە بولاپ كېلىۋاتقان نەچچە ئون يىللىق شۇ ئەنئەنىۋى داۋاغا ئايلىنىپ كېتىش ئېھتىماللىق بولاپ قالىدۇ. خەۋپى بار. توغرا. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ سىلەر جامائەت بولاپ كەلسە، قوشۇلسا دېمەيمەن مەنمۇ يەنى. ياق، تەشكىلات نامىدىن بىز مائارىپتىن كەلدۇق، بىز مەدەنىيەت ھەمكارلىق جەمئىيىتىدىن كەلدۇق دەپ دېيىشنىڭ ھېچ ھاجىتى يوق. مېنىڭ نېمە قىلغىنىم ئەمدى پەقەتلا ئاشۇ قېرىنداشلىرىمىز تەشكىلات، بەلكىم بۇنى قىلدى مەنچە، مۇشۇ ئۆزلىرى يىغىن ئېچىپ، مۇشۇ مەخپىي شەكىلدە، مۇشۇ بۇرادەرلىرىمىزگە مانچە ئادەم بېرىپ قېتىلسۇن، ما ماشىنا مىيەدىن قوزغالسۇن، ما مىيەدىن نېمە قىلسۇن، ئەمما ھېچبىر زامان ما تەشكىلاتنىڭ نامىدا كەلدۇق، ما تەشكىلاتنىڭ ئادەملىرىمىز دەپ مانداق شەكىلدە ئەمەس، مانچە ئادەم بېرىپ قېتىلسۇن دەپ قىلغانلىقىغا مەن ئىنشائاللا ئىشىنىمەن. ئەگەر قىلمىغان بولسا، چوقۇم قىلىدۇ دەپ ئۈمىد قىلىمەن ئىنشائاللا. ئانداق قىلمىغان بولۇشى مۇمكىن، ئەمما قوللاقلىق ھەر ھالدا. يەنى سىلىنى قوللىمايدىغان ئادەم خىتاي قوللىمايدۇ سىلىنى. ئەمدى ھازىر بىز ھېلىقى كلاسسىك سۆزلەردىن قۇتۇلۇشىمىز كېرەكچۇ. ھېلىقى، ۋاي، بىز بىرسىمىزنى قوللايمىز، ئىتتىپاقلىشايلى، بىرلىشەيلى، ما قۇرۇق گەپ ماۋۇچۇ. ئەمەلىي، مانا ھازىر سىلى يولغا چىقتىڭلار. سىلى نەچچە ۋاقىتتىن بېرى دىنىي خىزمەت قىلىۋاتقان بىر كىشى، سىياسىي خىزمەتكىمۇ قېتىلىپ، ئىجتىمائىي خىزمەتلىكىمۇ قېتىلىپ كېلىۋاتىلا. بۇ قېتىم سىلى ما خىزمەتنى كۆتۈرۈپ، باشلامچى بولاپ چىقلا. بىز سىلىنىڭكى ئەمەلىي خىزمەت قىلغانلىقلىرىنى كۆرۈپ، كۆردۇق بۇ يەردىچۇ. ئەمدى گەپ قىلسىلا سىلىنىڭ گەپلىرىنى بىز تېخىمۇ ئېغىر شەكىلدە ئاڭلايمىز. ئەمما ھېچقانداق بىر نامايىش، نامايىش ئەمدى بىر نورمال بىر ئىشقا ئايلىنىپ قالدى. ھەممە يەردە نامايىش بولۇۋاتىدۇ. ئەمما شۇ، ئەنئەنىگە ئايلاندى يەنى. ئاشتاق بىر ئايلاندى، ئەمما شۇ كىچىككىنە بىر نامايىش قېتىلىپ قويۇپ، ئاي، پۈتۈن ۋەتەن مىللەتنى مۇستەقىل قىلىپ، ئاشۇ بىرسى باشباقان، بىرسى جۇمھۇر رەئىسى، بىرسى دىپلوماتىيە مىنىستىرى بولاپ يۈرگەن ئادەملەرمۇ بار. ئۇلارغا بىز ئىشەنمەيمىز. ئۇ نامايىش دېگەنگە 6 ئايلىق بالىمىزمۇ قېتىلىۋاتىدۇ ھازىر. ئۇ بىر چوڭ بىر ئىش ئەمەس. نامايىش بولاپ تۇرۇشى كېرەك، ئەمما خەلقىمىزنىڭ نامايىشنى ئاساس قىلىپ، مېنىڭ ئەڭ قورقايدىغىنىم شۇ. چەت ئەلدىكى ئۇيغۇر مۇھاجىرلار نامايىشنى ئاساس قىلىۋېلىپ، باشقا ئىشلارنى تاشلىشى، بۇ بىزنىڭ ئەڭ چوڭ مەغلۇبىيىتىمىز دەپ قارايمەن. ئۇنىڭ ئۈچۈن بۇ شەكىلدىكى خىزمەتلەرگە تېخىمۇ چوڭ دەستەك بېرىشىمىز كېرەك دەپ قارايمەن، مۇشۇنداق باشقا خىلدىكى ھەرىكەتلەرگە. توغرا، توغرا، ئەلۋەتتە. يەنى ھەممەيلەن نامايىشچى بولاپلا بۇ يەردە، نېمە ئىش قىلىسەن، نامايىش قىلىسەن، نېمە ئىش قىلىسەن، نامايىش قىلىسەن، بۇ ئاقمىغان ئىش بۇ. ھەتتا مەسىلەن، بۇنىڭدىن ئېغىر ھەرىكەتلەرنى قىلىشىمىز كېرەك دەپ قارايمەن. ئەلۋەتتە. شۇڭا مەن ئۆتكەندە ئازراق دېگەن بولسام كېرەك، يەنە بىر تەكىتلەيمەن. بىزنىڭ ما داۋا سېپىدە كېتىۋاتقان قېرىنداشلىرىمىز، سىياسىي پائالىيەتچىلەر، ئەگەر راست شەرقىي تۈركىستان بىزنىڭ زېمىنىمىز، تارىخ بويى بىزنىڭ زېمىنىمىز، ئۇنى خىتاي تارتىۋالغان، بىزنىڭكىنى خىتاي تارتىۋالغان دېگەن مۇشۇ ئۆزىنىڭ گېپىگە ئۆزى چىن ئىشەنسە، چىن ئىشەنسە، ئاشۇ دۆلەتنى تارتىۋېلىنغان دۆلىتىنى، تارتىۋېلىنغان ئۆزىنىڭ ئۆيىنى قايتۇرۇۋېلىش ئۈچۈن نېمە قولىدىن كەلسە شۇنى قىلىشقا نېمىسى بولۇش كېرەك، ئىرادىسى بولۇش كېرەك ئۇنىڭ. شۇنداق. شۇنى تارتىۋېلىنغان يۇرتىنى، دۆلىتىنى، ئۆيىنى قايتۇرۇپ ئېلىۋېلىش ئۈچۈن نېمە قىلىش، قانداق ۋاسىتە قوللىنىش توغرا كەلسە، ئىشلەت. ئۇ بىر ئادەم پوكىنىڭنى سىقىۋالسا يا بېسىۋالسا سېنى، مەن بۇنىڭغا گۇمپا ئىشلىتەتتىم، ماھارەت بىلەن بىر قېتىم دېگىلى بولمايدۇ. ئۇنى تارتالامسەن، چىشلامسەن، نېمە قىلساڭ قىلىپ ئۇنى قوپۇرۇش كېرەك ئۇنى. شۇڭا مۇشۇ سىياسىي پائالىيەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى ئۆزىچە بەزى نۇقتىلىرىنى، بەزى گەپلىرىنى، بۇ سەزگۈر گەپتى، ئانداقتى، مۇنداقتى دېگەن يەردىن چىقىۋېتىش كېرەك. ئۆتكەن نەچچە قېتىم مىسال، نەچچە مىسالنى ئالدۇق. بىزنىڭ تەلىپىمىزنىڭ قانچىلىك بولۇشىغا، سەۋىيەمىزنىڭ، بىزنىڭ مەقسىتىمىزنىڭ نېمە ئىكەنلىكىگە قارىتا مۇئامىلە قىلىدۇ چەت دۆلەتلەر، مەملىكەتلەر. ئۇ بىز بىر، بىز جۇڭگونىڭ داۋاسىنى قىلىۋاتمايمىز بۇ يەردە. بىز جۇڭگو، بېيجىڭنى پايتەخت قىلساق بوپتۇ بىز دەۋاتمايمىز. شاڭخەي بىزنىڭكى دەۋاتمايمىز بۇ يەردە بىز. ئانداق بولاپ قالسا، ئۇنىڭغا ئېھتىيات قىلىش كېرەك، يا نېمە قىلسا مەيلى بىزنىڭ ئىشى. بىزنىڭ ھازىرقى گەپ، بىزنىڭ زېمىنىمىزنى خىتاي تارتىۋالغان. ھەم تارتىۋالغان قالماي بىزنى ئۆلتۈردى. قولىدىن نېمە كەلسە شۇنى قىلدى. بىزمۇ نېمە كەلسە، قولىمىزدىن نېمە كەلسە شۇنى قىلىپ، دۆلىتىمىزنى تارتىۋالىمىز. قورال ئىشلىتەمسەن دېسە، ئىشلىتىمىز، نېمىشقا ئىشلەتمەيمىز؟ سېنىڭ ئامېرىكاڭنى تارتىپ، بېشىنى تارتىۋالسا، قورال ئىشلىتەمسەن، ئىشلەتمەمسەن؟ ئىشلىتىمىز. سېنىڭ ئاچاڭنى، ئاناڭنى، سىڭلىڭنى بىرسى باسقۇنچىلىق قىلسا، ئۇنىڭغا سەن پىچاق ئىشلىتەمسەن، تاپانچا قورال ئىشلىتەمسەن، ئىشلەتمەمسەن؟ دېگەن بىر سوئالنى سورالىش كېرەك بۇ. بۇ بۆلەك دۆلەتتىكىلەر ئۆزىنىڭ دۆلىتى بېسىۋېلىنسا ياكى قىز ئاياللىرىغا تاجاۋۇز قىلسا، ئۇنى قانداق قىلسا قىلىپ قۇتۇلدۇرۇشقا بولىدىكەنۇ؟ بىزگە كەلگەندە، بىز ئۇنى دېسەك بولمايدۇ، بۇنى دېسەك بولمايدۇ. قانداق گەپ بۇ؟ ئەگەر يۇقىرىدىكى گېپىمنى بىر تەكرارلىسام، بۇ داۋايىمىز راست بولا بولسا، شەرقىي تۈركىستان بىزنىڭكى، خىتاينىڭ ئەمەستى، تارتىۋالغان دېگەن گەپ راست بولا بولسا، بۇ تارتىۋېلىنغان ئۆزىمىزنىڭ ھەققىنى قايتۇرۇۋېلىش ئۈچۈن بىز نېمە قىلىشقا ھەقلىقمىز؟ مۇشۇ گېپىمنى ئەتىدىن پارتىيە رەھبەرلىرىنىڭ ئالدىدا دېدىم مەن بۇ گەپنى. بىزنى ھېچكىمنىڭ تېررورچى سەن دېيىش ھەققى يوق ئۇ. بىر بەش-تۆت دۆلەتنىڭكى ياكى دۇنيادىكى پۈتۈن دۆلەتنىڭكى، سېنى دۆلەت، يەنى قوراللىق قايتۇرۇۋالىمىز، قايتۇرۇۋېلىش توغرا كەلسە قورال ئىشلىتىمىز، نېمە قىلىش توغرا كەلسە شۇنى قىلىمىز دېسەڭلار، تېررورچى بولىسىلەر دېسە دېسۇن. يا زادى خىتايدىن باشقىسى بىزنى ئۇنداق دېمەيدۇ. ھەم دېمەيدۇ. دېمەيدۇ. ئەگەر دېگەن تەقدىردە، ۋوي، ماۋۇلار ئەندى دېيىكەن دەپ چۈشكىلى بولمايدۇ. بىز ئالدىمىزغا ئىلگىرىلەش لازىم. چۈنكى ۋەتەن بىزنىڭ، تارىختىن بېرى بىزنىڭ، ئاللا بىزگە ياراتقان، بىزنى ئۇنىڭدا ياراتقان بولغانلىقى ئۈچۈن. بۇ بىزنىڭ ھەققىمىز ئۇ. بۇ ھەقنى قايتۇرۇپ ئېلىش ئۈچۈن بىز نېمە قىلىشقا ھەقلىق؟ شۇڭا بۇ سىياسىي ساھەدە مېڭىۋاتقانلار بۇ ئەنئەنىۋى گەپلەردىن بىر ئاز ھالقىپ كېرەك. بۇ ھەمىشە ئۇ ئالتە-يەتتە كوي پۇل خەجلەپ، ئۇ يەتمەيدىغان بولۇش كېرەك ئەمدى ئۇنىڭغا. ئۇ ئىككى-ئۈچ قاتلاش لازىم ئۇنى. يا بىز زادى 30 يىلنىڭ يا نامايىش قىلىۋاتىمىز، بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز پەقەتلا نامايىش بولاپ قالسا، ما بىزنىڭ ئەڭ چوڭ مەغلۇبىيىتىمىز بولىدۇ. ئەلۋەتتە. نامايىش ياخشى ئىش. ھەر يەردە بولۇش كېرەك. مىللەتنىمۇ بىر يەرگە ئەكېلىدۇ، باشقا مىللەتلەرمۇ بىراز شۇنىڭغا قاراپ ئويغىنىشى مۇمكىن. ئەمما پەقەتلا شەرقىي تۈركىستان خەلقى نامايىش قىلىدۇ دەيدىغان ئىش بولامدۇ بۇ دۇنيادا؟ مۇھاجىرەتتىكى بىزدىن باشقا خەلق قولدىن كەلگەن ئىمكانىيەتنىڭ ھەممىنى قىلدى ئۆزىنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن. بىزگە كەلگەندە سىلى دېگەنگە ئوخشاش شۇ ئۇيغۇر نامايىشلا قىلىدۇ. تىنچلىق بىلەنلا ئېلىپ بارسا، ئۇنىڭدىن باشقا يولۇڭ يوق دەپ قالسا، ئۇنداق كۆتەر قاسقىنىڭنى دەيدىغان گەپ. خەلقىمىز شۇنداق دەيدۇ ئۇ يەردە. ئۇنداق بۇ مەيدان، سەن بىزنى زەھەرلەپ ئۆلتۈرسەڭ ئۆلتە، تۈرمىگە سالساڭ سال، ئەمما بىز ئاچا-سىڭىللىرىمىزنىڭ ئىپپىتىنى قوغدىمىساق بولمايدۇ دەيدىغاننى بىز مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن، بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن بىز ئەلۋەتتە بۇنى دېيىشىمىز كېرەك بۇ يەردە. ئەلۋەتتە. بۇنى ئاشۇ شەكىلدە ئوتتۇرىغا چىقارغان ۋاقتىمىزدا، بىر نەچچىلىغان، ھەتتا ئون نەچچىلىغان، نەچچە ئونلىغان شەرقىي تۈركىستانلىق شۇنىڭ قۇربانى بولاپ كەتسەكمۇ گەرچە، ئاينا دېگەنلىكىمىز ئۈچۈن ئۇ يەر بۇ يەرگە بېرىش چەكلىنىۋاتقان قىزىل سىزىقلىق ئادەمگە ئايلىنىپ كېتىلى، مەسىلەن، پاسپورتلىرىمىز ئەمەلدىن قالسۇن، سولىنىلى، يا ئۇ بولسۇن، بۇ بولسۇن، ئۆلتۈرسۇن، ئاسسۇن. نەچچە ئونلىغان ئادەم قۇربانلىق بەرسەك بىرلىكى، بىزدە شەرقىي تۈركىستان زېمىنى بىزنىڭكى، ئۇنى قايتۇرۇۋېلىش ئۈچۈن بىز نېمە قىلالىساق، نېمىگە ئىمكانىيىتىمىز يار بەرسە، بىز شۇنى قىلىپ يۇرتىمىزنى قايتۇرۇۋالىمىز. چۈنكى ئۇ بىزنىڭ يۇرتىمىز ئۇ. دېگەن مۇشۇ داۋادا چىڭ تۇرالىساق، قانچىلىك چىڭ تۇرالىساق، بۇ شۇنچىلىك تېز، شۇنچىلىك بىر كۆلەملىك بىر شەكىلدە ئوتتۇرىغا چىقىدۇ بۇ خەلقئارا سەھنىسىدە. ئۇ بىز قاچانغىچە كاللىمىزنى ئىچىمىزگە تىقىپ، يا ئانى دېمەيتتۇق، ئانى دېسەك ئۇتتى، مانى دېمەيتتۇق، بۇ ئۇتتى دەپ، مۇنداق، ھەتتا جىھاد، ئۇرۇشۇش، ئەسكەر، ئۇ بۇ دېگەن مۇنداق ئاتالغۇلارنىمۇ ئۆزىمىزگە ئۆزىمىز چەك قويۇپ يۈرىدىغان بىر ۋەزىيەتتە ياشاۋاتىمىز ھازىر. بۇ بۇنداق قىلالمىساڭ، نېمە ئىش قىلىسەن سەن بۇ داۋاغا كېلىپ بۇنداق بولسا؟ ھېلىقى بىر كىشىلىك جېنىڭنى ئاقساڭ بولىدۇ. بۇ داۋاغا كەلگەن ئادەمنىڭكى ئۇ ھەر ئىشقا تەييارلىق بولۇش لازىم. ھەر ئىشقا تەييارلىق بولۇش لازىم. بىز قاچان بولىدۇ، 5 يىلدىن كېيىن بولسۇن، 10 يىلدىن كېيىن بولسۇن، سەي دېگەندەك، بىز دۆلىتىمىزنى قايتۇرۇۋېلىش ئۈچۈن نېمە ۋاسىتە قوللىنىش توغرا كەلسە قوللىنىمىز دەيدىغان مۇشۇ يەرگە كەلمەي بولمايدۇ. 5 يىلدىن كېيىن بولسۇن، 10 يىلدىن كېيىن بولسۇن، ھامان كېلىمىز. بىر مۇنچە بەدەل تۆلەپ بولۇپ يەنە شۇ يەرگە كېلىمىز. ئەگەر سىياسەتنى چۈشەنسە، دۇنيانى چۈشەنسە، ئەڭ مۇھىمى شەرقىي تۈركىستاننىڭ بىزنىڭ ئىكەنلىكىمىزنى چۈشەنسە داۋاگەرلەر، بۇنداق بىر مەيداننى ئاشكارا ئوتتۇرىغا چىقىرىش كېرەك بۇ. ھەقلىق ئۇ. بولمىسا سوراپ باقسۇن، ئاشۇنىڭغا چەكلىمە قويغان ھەر قانداق ئادەمدىن. مەن شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىش ئۈچۈن، ئۇنى قايتۇرۇپ ئېلىش ئۈچۈن نامايىش قىلىش توغرا كەلسە نامايىش قىلىمەن. ئۇرۇش قىلىش توغرا كەلسە ئەسكەر تارتىپ بېرىپ ئۇرۇش قىلىمەن. نېمە ئىش قىلىش توغرا كەلسە شۇنى قىلىپ، ۋەتىنىمنى قۇتقۇزمىسام بولمايدۇ دېگەندە، سەن ئۇنداق دېسەڭ بولمايدۇ، ئانداق قىلساڭ تېررورچى بولىسەن، خاتالىشىسەن دەپ قالسا قايسى بىر دۆلەت، قايسى بىر ئورۇن، ئاشۇنىڭدىن سوراپ باقسا بولىدۇ، ئاغزى بولغاندىكەن. سېنىڭ ما دۆلىتىڭنى بىرسى تارتىۋالسا، تارتىۋېلىپ، سېنى قوغلاپ چىقىرىۋەتسە ما دۆلىتىڭدىن، ياكى سېنىڭ ئۆيۈڭگە بىر بۆلەك بىر مىللەت، سەن بىلەن ھېچ جەھەتتە ئوخشىمايدىغان بىر ئىنسان، مەسىلەن، مۇسۇلمان بولمىغان ئادەم بولۇپ قالسا ئۇ، سېنىڭ ئۆيۈڭگە بىر مۇسۇلمان كېلىۋېلىپ، سېنى، مەن سېنى ئاچا-سىڭىللىرى، ئايالىڭ بىلەن ماۋۇ ئۆيدە سەن، مەن ياتىمەن دېسە، نېمە ئىش قىلىسەن؟ قانداق قىلىسەن ئۇنىڭغا؟ دەپ سوراپ باقسا بولىدۇ يا. ئۇ، مەن تالاغا چىقىپ، نامايىش قىلىپ، ئۇنى قۇتقۇزۇپ قالىمەن دەمتا دەپ جاۋاب بېرەمدا ئۇ. ئاشخانىغا كېلىپ، پىچاقنى ئاچىقىپ، بۆسىمەن قارنىنى دەيدۇ ئۇ. ھە، سەن بۆسسەڭ بولىدىكەن، بىز بۆسسەك بولمامدىكەن دېسۇن. ئۇ خەلقئارا قانۇن، خەلقئارا قانۇن. ئۇ بىزگە كەلگەندە ئىشلىمىگەن ئۇ خەلقئارا قانۇنغا، خەلقئارا قانۇنغا، ئۇ ئىلاھىي قانۇن ئەمەس. ئاللانىڭ قانۇنىدىنمۇ خالىغانچە چىقىپ بارىمىز يوق. ئۇ يەر بۇ يەرنىڭكى قانۇنلىرىدىن ئەجەب ئىشلەنمەيدىكەنمىز، ئاجايىپ رىئايە قىلىدىكەنمىز يا. ئەسلىدە خەلقئارا قانۇندىنمۇ چىقىپ كەتكەن ئىش يوق. ئۆتكەن قېتىم بىز بىر دوكتور بىلەن سۆھبەت ئېلىپ باردۇق. مەسىلەن، بىزگە ئوخشىغان مىللەتلەرنىڭكى خەلقئارا قانۇندا ئەسكەر تەشكىللەش ھوقۇقىمىز باركەن. ئەسكەر تەشكىللىيەلەيدىكەنمىز. بىز رەسمىي قانۇنلۇق قوراللىق تەشكىلات قۇرساق بولىدىكەن. ئەمما بىز ئۆزىمىزنىڭ سايىسىدىن ئۆزىمىز قوقاپ، بولمايدۇ. ئۇنداق قىلساق بولمايدۇ. ئەينى دەپ كېلەك دېگەن. ئەمدى بەزەن مەسىلەن، بىزنىڭكى سىياسىي كىشىلىرىمىزمۇ بۇ توغرىسىدا بىزگە ئوچۇق يول كۆرسەتكەن بولدى. مەسىلەن، سۆھبەتلەردە ئوچۇق دېدى، ئەگەر ئۈچ دانە شەرت ھازىر بولسا، ئۇيغۇرلار ئۇرۇشقا كىرسە بولىدۇ دېدى. مەسىلەن، يەنى، قورال جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن، جۇغراپىيىلىك جەھەتتىن توغرا بىر شەكىلدە شەرتلەر ھازىر بولسا، قانۇنلۇق شەكىلدە ئۆزىنىڭكى ھوقۇقىنى، ئۆزىنىڭكى مۇستەقىللىقىنى قولغا ئېلىش ئۈچۈن نېمە قىلسا بولىدۇ دەپ ئېنىق سۆھبەتلىرىمىزدە بار، بىر قانچە سۆھبەتلىرىمىزدە بار. ئەمما بىزنى قورقۇتۇۋاتقانلارمۇ بار ئەمما. ھە، ئىش باشلانمىغان ۋاقىتتا، ئىش باشلانمىغان ۋاقىتتا جىنايەت بولۇشى مۇمكىن، تېررورىست دېيىشى مۇمكىن، نېمە دېيىشى مۇمكىن. ئىشنى باشلاپ قىلغاندىن ياقى قانۇنلۇق ئىشقا ئايلىنىدۇ. ھە، بۇنى چۈشىنىش كېرەك. ئەلۋەتتە. يەنى بۇ بىر دۆلەت، بىر ئۆينىڭ ياكى بىر نەرسىنىڭ داۋاسى ئەمەس، بىز بىر دۆلەتنىڭ داۋاسىنى قىلىۋاتىمىز. بىر دۆلەتنى قايتۇرۇپ ئېلىپ، بىر كۈچلۈك بىر دۆلەت قۇرۇپ چىقىشنىڭ داۋاسىنى قىلىۋاتىمىز. ھە، ئۇندا بۇنداق بىر غايە ئۈچۈن بىزدە بىر قۇربان بېرىش روھى بولۇشى كېرەك يا بىزدە. ئەمما بىزنىڭ كاللىمىز بەك ئىشلەپ كېتىۋاتامدۇ، ھەممە نەرسىنى سىياسىي چۈشىنىۋېلىپ، ئاشۇ 100% ھېسابلىق ئىش قىلىمىز، زادى بىرمۇ ئۇيغۇرنى خاتا بەرمەيمىز، ھەرقانداق ئىشنى خاتا قىلمايمىز دەپ، ماۋۇ قەھرىمانلىق، پىداكارلىقتىن ئىبارەت ھەر قانداق تارىختىن بېرى بىر مىللەت مەغلۇپ بولىدىغانلىقىنى كۆرۈپ تۇرسىمۇ، يەنە پىداكارلىق كۆرسىتىپ، خىزمەت بەرگەن، بەدەل تۆلىگەنلىك بىر ھەقىقەتنى بىز قىلالمايۋاتىمىز. يەنى ئۇيغۇرلاردا، مەسىلەن، يېقىنقى 5-10 يىل مابەينىدە چەت ئەلدە شەرقىي تۈركىستان ئۈچۈن پىداكارلىق كۆرسەتكەنلەرنىڭ سانى ئىنتايىن ئازكەن. ئۆلگەنلەر، شېھىت بولغانلارنىڭ سانى. ئەلۋەتتە. بىزدە دېدۇق، مەسىلەن، ئەتىدىكى نەچچە پائالىيەتتە دېدۇق، ھەممە قېرىنداشلىرىمىزدا ئاشۇنداق بىر روھنىڭكى ئوتتۇرىغا چىقىشىنى ئۈمىد قىلىمىز. بىز مۇشۇ مېڭىش ئارقىلىق، مۇنداق پىيادە مېڭىش ئارقىلىق بىر دەپ باقىلى دېدۇق، شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭ يۈرگۈزۈۋاتقان نەرسىنىڭكى زۇلۇم ئەمەس، ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكىنى، ئۇنىڭ مەۋجۇت بىر نەرسە ئىكەنلىكىنى، بۈگۈنكىدەك 21-ئەسىردە بىر يەردە ئىرقىي قىرغىنچىلىق قىلىنىۋاتسا، دۇنيانىڭ سۈكۈتتە تۇرغانلىقى تارىخ كەچۈرمەيدىغان بىر جىنايەت. بىز مۇشۇنىڭغا قارشى ئوتتۇرىغا چىقتۇق، ماڭدۇق. بۇ مېڭىش ئارقىلىق قايىل قىلالمىساق، مېڭىش ئارقىلىق بۇ كىشىلىكى ئاشۇنداق بىر مەۋجۇت بىر ھادىسىنىڭ بارلىقىنى ئىسپاتلالمىساق، بىز ھاياتىمىزدا ئىسپاتلاشقا توغرا كېلىدۇ بۇنى دېدۇق. ئۇ بىزدە قاچان، ئۇ بىر دۆلەت ئۈچۈن ئىباي دېدىم، تەكرارلايمەن. بىر نەچچىلىغان ئادەم قۇربان بېرىشىمىز لازىم. بەزى ئىشنى قىلغانلىقىمىز ئۈچۈن قۇربان بېرىش لازىم. بەزى گەپنى دېگەنلىكىمىز ئۈچۈن، ئۇ بەزى بىر نېمىلەرگە، چەكلىمىلەرگە ئۇچراشىمىز مۇمكىن. ئۇمۇ بىر كىچىك بىر بەدەل. بەزى گەپنى قىلغانلىقىمىز يا بەزى پائالىيەتنى قىلغانلىقىمىز ئۈچۈن تەشكىلاتىمىز، جەمئىيىتىمىز تاقىلىپ كېتىشى مۇمكىن. تاقالسۇن. بۇنداق بىر بەدەل بېرىشكە ئۆتكەن ۋاقتىمىزدا، بەدەل تۆلەش باسقۇچىغا ئۆتكەن ۋاقتىمىزدا بىزنىڭ بۇ مۇستەقىللىق مۇساپىمىز قىسقىرايدۇ، ئېنىڭ ئىشىكى ئېچىلىدۇ. ئەمما بۇ يەردە بىر مەسىلە بار. بۇنىڭغا قانداق جاۋاب بېرىلىسىلەر؟ مەسىلەن، بەزى سىياسەتچىلىرىمىزدىن ئىچكىرىلەپ سورىدىم بۇنى. مەسىلەن، رابىيە خانىمدىنمۇ سورىدىم. بۇ مۇشۇ شەكىلدە داۋام قىلامدۇق بىزنىڭ بۇ چەت ئەلدىكى داۋايىمىز شۇ سىياسىي پائالىيەت، تىنچلىق، ئىنسانىي ھوقۇق ۋە ياكى ئۇ بۇ ۋە ھاكازا دېگەندەك مەسىلىلەرنى سورىغىنىمدا، ئەگەر مەن نەچچە قېتىم دېدىم دەيدۇ، مەيلى FBI، مەيلى CIA بولسۇن، قەيەر بولسا بولسۇن، ئەينى زاماندا CIAنىڭ ساقچىلىرى كېلىپ، قاراڭلار، بۇ سىلەرنىڭ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئىچىدە مۇنداق رادىكال ئىنسانلار باركەن ياكى مۇنداق ئۇرۇشقا قاتناشقانلار باركەن دېگەن ۋاقتىدا، شۇ يەردە جاۋاب بېرىپ خانىم، ئەگەر سەن ئۇ بىزنى بۇ شەكىلدە يۈزلىنىش قاراپ قويۇپ بېرىدىغان بولساڭ، خىتاينىڭ قولىغا تاشلىۋېتىدىغان بولساڭ، نېمىش بۇ شەرقىي تۈركىستان ئۈچۈن ھېچبىر كىرپىكىڭنى قىپىرداتماي، بىر مىدىرلىماي بۇنداق قىلىدىغان بولساڭ، ئۇ بىزنىڭ خەلقىمىز شۇ قولىغا قورال ئالىدۇ. بۇ سىلەرنىڭ ئىشىڭلار بۇ. بۇ يەردە دۇنيانىڭ ساقچىسى دەپ ئېلان قىلىۋاتقان دۆلەتلەر، تەشكىلاتلار، دۇنيانى بىز باشقۇرىمىز دەپ ھەر يەرگە ئۆزىنىڭكى كۈچىنى كۆرسىتىۋاتقانلار، سىلەر شەرقىي تۈركىستان خەلقىگىمۇ بىر ئىش قىلىپ بېرىشىڭلار كېرەك. ئەگەر بۇ شەكىلدە كېتىۋېرىدىغان بولسا، مەنمۇ بىر كۈنى ھەربىيچە كىيىم كىيىپ چىقىشىم مۇمكىن دېگۈلۈك خانىممۇچۇ بۇ يەردە. ئەمما بۇ بۈگۈنكى سىياسەتچىلىرىمىز، بۈگۈنكى قېرىنداشلىرىمىزغىمۇ بىز بۇنى دېيىشىمىز كېرەك. شەرقىي تۈركىستان خەلقى ئەگەر، ھازىر قاراپ تۇرۇپ 2-3 مىليون ئادىمىمىزدىن ئايرىلىپ كەتتۇق مۇشۇ 1-2 يىل مابەينىدە. ئايرىلىۋاتىمىز. دۇنيا تىپتىنچ، ھېچكىم بىزگە گەپ قىلمايۋاتىدۇ. بىز پەقەت نامايىش قىلىپ ئۆتىدىغان مىللەتما بىز؟ مۇشۇنداق نومۇسسىز مىللەتما؟ يا بىز بۇ خاتالىقنى ئۆتكەزسەك بولمايدۇ. بىز قەتئىي بۇ خاتالىققا چۈشسەك بولمايدۇ. سىلىدىن سورايدىغان گېپىم. بۇ بىز ئەگەر خىتايدەك، خىتايدىن ئىبارەت بۇنداق كۈچلۈك، قوراللىق، ئىقتىسادلىق بىر دۆلەتنىڭ قارشىسىغا ھازىر چىقىپ ئۇرۇش قىلساق يا ئۇنداق قىلساق يا بۇنداق قىلساق، بىز جىق زىيان تارتىپ كېتىمىز دېگەن سۆزنىڭكى بەلكىم ئورنى بولۇشى بار دەيلى، ئەمەلىيەتكە، رېئاللىققا باقساق. ئەمما بۇنى تۇتقا قىلىپ تۇرۇپ، زادى مۇشۇ تىنچلىقتىن باشقا ئىش قىلمايمىز دېگەن بىر تەشۋىقات يېيىلىۋاتىدۇچۇ بىزگە. يېيىلغاندىن كېيىن بىزنىڭ ئۆلىمالىرىمىزغا قارىساقمۇ، زىيالىيلىرىمىزغا قارىساقمۇ، سىياسەتچىلىرىمىزگە قارىساقمۇ، تالىپلىرىمىزغا قارىساقمۇ، جىمجىت بىر خىل نامايىش قىلىش ئۇسۇلىنىڭ كەينىدىن كەتكەن بىر تىنچلىق بىلەنلا ئىش قىلىۋاتقان بىر دۇرۇمغا چۈشۈپ قاپتۇق. بۇ توغرىمۇ بۇ ئىش؟ يوق، مەن بۇنى ئەسلا توغرا دەپ قارىمايمەن. بىز ئالدى بىلەن مۇئمىن مۇسۇلمان بولۇش سالاھىيىتىمىز بىلەن مۇشۇنداق مەسىلىلەرگە قارىتا دۈشمەن بىلەن ئۆزىمىزنى سېلىشتۇرىدىغان چاغدا، دۈشمەنگە قارىتا نېمە ئىش قىلىش دېگەن مەسىلىگە كەلگەن چاغدا، بىزنىڭ دىنىمىزنىڭ ئىككى دۇنيالىق ئۆزگەرمەس، مۇشۇ چۈشكەندىن باشلاپ تا قىيامەتكىچە كۈچكە ئىگە بولغان، ھەر زامان، ھەر ۋاقىتقا، ھەر دۆلەت، ھەر يەرگە ماس كېلىدىغان، ئۇيغۇن كېلىدىغان قۇرئانى كەرىمدىن ئىبارەت بۇ دەستۇرىمىزغا قارايمىز. بۇنىڭدا ئېنىق بىر يول-يورۇق بار. خوش. بۇنىڭ بېشىدىن ئاخىرىغىچە بىر مۇسۇلمان بولغان ئىنسان مەيلى تەرجىمىسىنى، ئەگەر ئەھلى ئىلىم بولسا، بېشىدىن ئۆزى تەپسىر قىلىپ ئوقۇپ باقسا بولىدۇ. ھېچبىر يەردە، ھېچبىر يەردە قۇرئانى كەرىمنىڭ سەن ئۇرۇشماقچى بولغان دۈشمىنىڭنىڭ سانىغا قاراپ باق، ئۇنىڭ كۈچىگە قاراپ باق دېگەن گەپ يوق. خوش. قۇرئانى كەرىمنىڭ، بىزنىڭ دۇنيانىڭ ئىگىسى بولغان ئاللا بىزنى ھەر ۋاقىت كاپىر بىلەن، دۈشمەن بىلەن ئېلىشىدىغان ۋاقىتتا، يەنى ئۆزىنىڭ، يەنى ئىلاھىمىزنىڭ، رەببىمىزنىڭ قۇدرىتىگە ئىشىنىشىمىزنى چاقىرىدۇ. ئاللانىڭ ياردىمىنىڭ ئاجايىپ، چەكسىز بۈيۈك ئىكەنلىكىگە ئىشىنىشىمىزگە چاقىرىدۇ. سانلىرىمىزغا، كۈچ-قۇۋۋىتىمىزگە ئالدىنىپ كەتمەسلىككە چاقىرىدۇ. نەگە قارىساق، قۇرئانى كەرىمنى كۆزەتسۇن. بۇنداق ۋەزىيەتتە بىز ھازىر بىزنىڭ، مەسىلەن، مۇشۇ گەپنى ئاڭلاۋاتقان بىر قىسىم سىياسىي كىشىلىرىمىز بولسا كېرەك، ئاڭلاۋېتىپ، بىز چۈشەنمەيۋاتىمىز بۇ گەپلەرنى. بىزدە ئۆتەپ كېتىپ بولغان گەپلەر بۇ. يا ئانداق مۇنداق دېيىشى مۇمكىن، مەسىلەن. ئۇنداق ئەمەس. بۇ ئەقىل دېگەنمۇ نورمال بولۇشى كېرەك. ئەقىل دېگەنمۇ نورمال بولۇشى كېرەك. خير الأمور أوسطها دېگەننى مۇشۇ يەرگە ئىشلىتىمىز يەنە. ئىشنىڭكى ھەممىسىنىڭ نورمال بولغىنى ياخشى دېگەن. بۇ ئەقىل دېگەن بۇندا بىر چېكى بار ئۇنىڭكى. ئۇنىڭدىن ھالقىپ كەتسە، دۆتكە ئايلىنىدۇ. ئاشۇ ئىشلەش رامكىسىنىڭ ئىچىدە بولۇش كېرەك ئۇ. ئىشلەش رامكىسىنىڭ تاشقىرىغا چىقىپ كەتسە، ئۇ بەك يوغىناپ كېتىپ، كارغا كەلمەيدۇ. شۇڭا ئۇ بىز قىلىپ بولغان، بىز قىلالايمىز، بىز ئۇنى ئويلايمىز، ئۇنىڭ ئاندا دېگەن بىلەن ئىش تاڭاتمايدۇ. ئۇ گەپ ئاقمايدۇ. مەيلى تۈركىيەدىكى سىياسەتچىلەر بولسۇن، مەيلى دۇنيانىڭ نەدىكى سىياسەتچىلەر بولسۇن، مەن بىلەن پاراڭلاشسا بولىدۇ. چۈنكى بىز داۋايىمىز راست بولا بولسا، مۇشۇ يولنىڭ بىر يەرلىرىدە ھامان ئۇچرىشىدۇ. داۋايى راست بولغان كىشى بىلەن ھامان ئۇچرىشىمىز بىز. شۇنداق. ئۇنداق بولغاندىن كېيىن، بولسا بىز بۇرۇنراق ئۇچراشساق، بۇرۇنراق كۆرۈشسەك، بۇرۇنراق پىكىرلەشسەك، ناھايىتى ياخشى. شۇڭا بۇ ۋەتەننىڭ مەسىلىسى ھەققىدە، ۋەتەننىڭ مەسىلىسى ھەققىدە، ھە، بۇ ئۇ خىتاي ئاندا چوڭ، ئاندا تەرەققىي قىلغان، ماندا تەرەققىي قىلغان، ئۇنىڭ بىلەن بىز ئۇرۇش بىلەن ھەل قىلىمىز دېيىشنىڭ ئۆزى، بۇ ئەقىلسىزلىق، يا سىياسەت بىلمەسلىك، يا ۋەزىيەتنى چۈشەنمىگەنلىك، خەلقئارانى، ھازىرقى دەۋرنى چۈشەنمىگەنلىك بولىدۇ دېيىشنىڭ ئۆزى ئالدى بىلەن بىرىنچى دىنىڭنى چۈشەنمىگەنلىك بولىدۇ، رەببىڭنى چۈشەنمىگەنلىك بولىدۇ، ئۆزۈڭنىڭ جۇغراپىيەنىڭ ھەققى ئىكەنلىكى، ھەق ئىگىسى ئىكەنلىكى، ئاسىيانىڭ، شەرقىي تۈركىستاننىڭ ئىگىسى ئىكەنلىكىنى چۈشەنمىگەنلىك بولىدۇ. ھە، بۇ، شۇڭا بۇ خەلقىمىز، بۇ گەپنى دېسەم، بۇ ئۇزاپ كېتىدۇ. تاڭ ئاتقۇچە دەيمەن مەن بۇ گەپنى. خوش. بىز، ئاللا ئۆزى قۇرئانى كەرىمدە بەرگەن ۋەدىسىدە، ئۇلارنىڭ نېمىسى يوق، ۋەلىسى يوق دەيدۇ. ئۇلار ئىگە بولىدىغان، ئۇنىڭ ئىشىنى قىلىپ بېرىدىغان، ئۇلارغا كۈچ بېرىدىغان، ئۇلارغا مەدەت بېرىدىغان ۋەلىسى يوق. سىلىنىڭ ۋەلىيىڭلار بار، مەن دەيدۇ ئاللا. نېمە دېسە بولىدۇ؟ نېمە دېسە بولىدۇ؟ والله مولانا لا مولى لهم. ئەۋەت، شۇنداق. ھە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋاقتىدا نۇرغۇن ئۇرۇشلاردا، بەدر ئۇرۇشىدا ناھايىتى كۆلەملىك بولدى. پەرىشتىلەرنى چۈشۈرۈپ ياردەم قىلدى ئاللا. ھەدىس، قۇرئانى كەرىمنىڭ بىر يېرىدە ياكى ھەدىسنىڭ بىرەر يېرىدە ياكىدە بىرەر ساھابىنىڭ ئەسەرلىرىنىڭ بىرەر يېرىدە رەسۇلۇللانىڭ ۋاقتىدا چۈشۈپتىكى پەرىشتە، رەسۇلۇللادىن كېيىن پەرىشتە چۈشمەيدۇ دەيدىغان يەر بارمۇ؟ بىزنىڭ ئېتىقادىمىزدا پەرىشتە ھەر ۋاقىت چۈشىدۇ. شۇنداق. يا بىزنى مۇشۇ ئاللاھنىڭكى بىزنى تاللىغانلىقىدىمۇ بىز بەك مەمنۇن بولساق بولىدىكەن. مۇشۇ خىتايدىن ئىبارەت بۇ 1.5 مىليارد كاپىرنىڭ ئالدىغا بىزدەك 20-30 مىليون خەلقنى ئاللاھنىڭ چىقىرىپ، ئاشۇ تامدەك ئاشۇ توساپ بىزنى مۇشۇلار بىلەن تىركىشىدىغان كىشىلەرنىڭ قاتارىغا ئالغىنى، دېمەككى، بىزنى ئاللاھ بىر بۆلۈپ، بىر قەدىرلەپ، بىر ئىشنى قىلىشقا بىزنى قوياپتۇ، بىزنى بىر ئىشنىڭ ئۈستىگە قوياپتۇ بۇ ئۇيغۇر مىللىتىنىچۇ. ئەلۋەتتە، ئەلۋەتتە. بۇ مۇنداق گەپ. بىرى دىنىي ئېتىقاد جەھەتتىن ئېلىپ ئېيتساق، شۇنداق بىر نېمە ئەمدى بۇ؟ ھېچقانداق شۈبھە بولمىغان بىر كاپىر. خوش. ھېچقانداق شۈبھە بولمىغان بىر كاپىر. ئاشۇ قۇربانلىق قوينى بوغۇزلىغاندەك راھەت بوغۇزلىساق بولغان كاپىر ئەمدى. بۇ بىرى. خوش. ئېتىقاد ئەقىدە جەھەتتىن. يەنە بىرى، ئۇنىڭ بىلەن بىز ھېلىقى ياپون بىلەن جۇڭگو بىر يەرنى تالىشىپ، بىر ئارالنى تالىشىپ قالغاندەك، تالىشىپ قالغان، بىر ئوتتۇرىدا قالغان يەرنىڭ مەسىلىسى ئەمەس بىزنىڭ مەسىلە. ساپ بىزنىڭ يەرنى تارتىۋېلىقلىغان ئۇ. بىز ھەق ئىگىسى، بىزنىڭ يېرىمىزنى تارتىۋالغان دۈشمەن. بۇنداق بولغاندا بىز بۇنىڭ بىلەن بۇنداق بىر دۈشمەنگە ئۇدۇللاشقىنىمىز، بۇ ئۆز نۆۋىتىدە بىر نېمەت. بىز بۇنىڭ بىلەن ناھايىتى راھەت تۇتۇشالايمىز لازىم، ھەم تۇتۇشالايمىز ئاللا نېسىپ ئەتسە. ئىنشائاللا. بىراز باشقا ئېيتساق، بۇ ھازىرقى ۋەزىيەت، دۇنيا سىياسىتى، خىتاينىڭ ھازىرقى تەرەققىياتى ۋە ھاكازا، بۇ سەۋەبلەر بىلەن خىتاي بىلەن ئۇرۇش ئارقىلىق مەسىلىنى ھەل قىلىمىز دېيىشكە بولمايدۇ دېگۈچىلەر يا سىياسەتنى چۈشەنمەيدۇ. بۇ ھەممە ئادەم مەن بىلىمەن دەپ خەۋەر سۆزلىگەن بىلەن، ئۇنى بۇنى قىلىپ قويغان بىلەن سىياسەت شۇنداق قالمايدۇ. بىر ئىشنى ئىدارە قىلىش، بىر ئىشنىڭ باشى بىلەن ئايىغىنى باغلالىشتىن ئىبارەت نەرسىنى سىياسەت دەيمىز. كىشىلەرنىڭ، ئومۇمنىڭ ئىشىنى رەتكە سېلىپ، ئاشۇ خەلقنىڭ نېمە ئىش قىلىدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىشنى سىياسەت دەيمىز، سىياسەتچىلىك دەيمىز. بۇ ئۆزى بىلگەن بەش-تۆت ئېغىز گەپنى قىلغانلىق، ئۇنى سىياسەت دەپ چۈشەنمەيمىز ئۇنى. شۇڭا، مىشەدە مەن شۇ بىر مەسىلىنى كەپ قالدى سوراي سىلىدىن. سورىلاملا، مەن بىر ئېغىز گېپىمنى بوغۇلامدىمەن. بوغۇۋالسىلا، خالتىنىڭ ئاغزىنى بوغۇسىلا. شۇڭا بىز مۇنداق 20-30 يىللىق، 40-50 يىللىق ھېساب-كىتاب بىلەن مېڭىش ما دۆلىتىمىزگە، خەلقىمىزگە، ئەۋلادىمىزغا، تارىخىمىزغا قىلىدىغان خىيانەت بولىدۇ. بىز 2 يىللىق، 2-3 يىللىق، 4-5 يىللىق بىر پىلان بىلەن يول تۇتۇش، ئىش تۇتۇشىمىز لازىم ھازىر. چۈنكى ئا يەردە كۈنىگە نەچچە يۈزلەپ خەلقىمىز ئۆلۈۋاتىدۇ. نەچچە يۈزلەپ خەلقىمىز يوق قىلىنىۋاتىدۇ. نەچچە يۈزلەپ قىزلىرىمىز، ئاچا-سىڭىللىرىمىز ئىپپىتىدىن ئايرىلىپ قېلىۋاتىدۇ. نەچچىلىغان قېرىنداشلىرىمىز ئوكۇل دورىلىرى بىلەن نېمە قىلىنىۋاتىدۇ؟ ساراڭ قىلىنىۋاتىدۇ. بىز ۋەتەنگە بارساق ھازىر، ئاجايىپ چىرايلىرىنى، ئاجايىپ غەيرىي ئادەملەرنى كۆرىمىز بىز. ئالدىمىزغا ئاجايىپ ئادەملەر چىقىدۇ. بۇ نەرسە كۈنىگە تەرەققىي قىلىۋاتىدۇ. كۈنىگە جىرا بولاۋاتىدۇ. مۇشۇنداق بىر ۋەزىيەتتە بىز يەنە سەمپەن سوقۇپ ئولتۇرۇۋاتقان چاغ ئەمەس بۇ. بۇنداق چاغدا ئەسەبىيلىشىپ كېتىش كېرەك. ئادەمنىڭ بۇنداق ئەسەبىيلىشىدىغان بىر ۋاقتى بولىدۇ يا. ئېغىر بېسىق، بۇنداق سالماق چاغلىرىمۇ بولىدۇ. سالماق بولغان چاغدا سالماق بولاش. ئەمما چاچراپ چىقىدىغان چاغدا چاچراپ چىقىش ئادەمدە بولۇشقا تېگىشلىك خۇسۇسىيەت يا ئۇ. شۇڭا بىزنىڭ بۇ مەسىلىمىزگە نىسبەتەن بۇنداق، يەنى كۈنىگە نەچچىلىغان، نەچچە يۈزلىغان ئادەم ئۆلۈۋاتقان، نەچچە يۈزلىغان ئادەم ئوكۇل بىلەن دارىلىنىۋاتقان، نەچچە يۈزلىغان قىز ھەمشىرىلىرىمىز ئىپپەتلىرىدىن ئايرىلىۋاتقان بۇنداق بىر ۋەزىيەتتە بىز 20-30 يىللىق پىلان تۈزۈپ ئولتۇرۇشنىڭ ئۆزى بۇ خىيانەت. بۇ خىيانەت. يا، ئۇ پىلانمۇ بولسۇن-دە، ئۇ پىلانمۇ بولسۇن، ئەمما ۋاقىتلىق، ۋاقىتلىق. ئەمما ئۇنىڭ ئىشى ئۆزىگە. ئەمما ما دۆلەتنىڭ ھازىرقى بىزنىڭ جىددىي مەسىلە، جىددىي ئىشقا جىددىيچە، ئاستۇ ئىشقا ئاستۇچە پىلان قىلىش لازىم. توغرا. ھە. خىتاي بىلەن كېيىن قىلىدىغان، قىلىشقان نۇرغۇن ئىشلىرىمىز بار. مەسىلەن، خىتاي بىلەن بىللە كېيىن، مۇستەقىل بولغاندىن كېيىن خىتاي بىلەن باردى كەلدى قىلامدىمىز، قىلمامدىمىز، بىر كونسۇل قىلدى دېسە نېمە دەيمىز، مەسىلەن. قالغان سەي تەگىۋاتقان خىتايلارنى چىقىرىۋاتامدىمىز، قالامدۇ؟ تۇڭگاننى قانداق قىلىمىز؟ بۇنىڭغا ئەمدى پىلان تۈزسۇن 20-30 يىللىق. ئەمما خەلقىمىزنى ئۆلۈۋاتقان سائەت بۈگۈن ھازىر مۇشۇ دەقىقىدە، ھېلىقى ئېشەك كۆرمىگەن كۈننى كۆرۈۋاتقان خەلقىمىزنى قۇتۇلدۇرۇش مەسىلىسى بار. بۈگۈن قۇتۇلدۇرالىساق قۇتۇلدۇرالدۇق، بۈگۈن قۇتۇلدۇرالمىدۇقمۇ ئادەم كەچ بولدى، نەچچە يىل بولدى دېگەن گەپ. سەۋەب نۇقتىسىدا. يەنى ئاۋۇلنى قۇتۇلدۇرۇپ چىقىش ئۈچۈن ئۇنىڭغا نىسبەتەن جىددىي بىر پىلان بولۇش لازىم. يا شۇ مېنىڭكى بۇ پروگراممىلاردا ئاساسىي ئالىم ئۇستازلىرىمىز سىلەرگە ئوخشىغان ۋە دوكتور پروفېسسورلىرىمىز ۋە سىياسەتچى سىياسىيونلىرىمىزدىن ئاساسلىق سوراۋاتقان سوئالىمنىڭكى ۋە جاۋابىنى چىقارماقچى بولغان مەسىلىنىڭ بىرسى، ئۇزۇنغا ئىستراتېگىيە باركەن. شەرقىي تۈركىستان مۇھاجىرلىرى ناھايىتى كىتابلىرىنى، شېئىرلىرىنى يېزىپ، مانچە يىلدىن كېيىن مانداق قىلساق، ئانچە يىلدىن كېيىن ئانداق قىلساق دېگەن پىلاننى جىق سوققىلى تۇرۇپتۇ بىزنىڭ قېرىنداشلار. ئاللا رازى بولسۇن ئۇلاردىن. ئەمما ما قىسقا مۇددەتلىك، ۋاقىتلىق ھەل قىلغۇچ خاراكتېردىكى، ھازىر بىز بىلەلمەيۋاتىمىز. ھازىر كۈنىگە نەچچە ئادەم بىھۇدە ئۆلتۈرۈلۈۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندا خىتاي تەرىپىدىن ئۆلتۈرۈلۈۋاتىدۇ بىزنىڭ ئادەملىرىمىز نەچچە يۈزلاپ ھەتتا. بىز بۇنى بىلمەيۋاتىمىز. خىتاي بۇنىڭ ئىسىنى چىقارماستىن ئۆلتۈرۈۋاتىدۇ بىزنىڭ خەلقىمىزنى. بۇنىڭغا ۋاقىتلىق ئىستراتېگىيە، ۋاقىتلىق يول تاپىدىغان ئادەمدىن بىرنىمۇ تاپالمايۋاتىمەن. يەنى بىزنىڭ پروگراممىمىزدا يا ئۇستاز ياكى دوكتور يا پروفېسسور، ھازىر نېمە ئىش قىلىمىز؟ ھازىر قىلىدىغان ئىشىمىز نېمە؟ يەنى بىر ئازراق شەرقىي تۈركىستان خەلقىگە، سىلەر ئاباي دەيلەر، بىزنىڭ نامايىشىمىز شەرقىي تۈركىستان خەلقىگە پايدا بەرمىدى دەپ. ئەلبەتتە، نامايىشىمىزلا ئەمەس، ھېچبىر زامان شەرقىي تۈركىستان خەلقىگە 3-4 يىلدىن بېرى، 3-4 يىلنىڭ ئالدىدا قانداق بولدى ئۇنى بىلمەيمەن. ئەمما بىرى بىز بىر ئىش قىلىپ بەرگىنىمىز يوق. قايسىمىز؟ ئەمما ئىش قىلغانلار بار. مەسىلەن، بەزىلەر ئاتا-ئانامنى قۇتۇلدۇرۇپ بەر ياكى ئاتا-ئانىسىنىڭ داۋاسىنى قىلىپ چىقىپ، ئاتا-ئانىسىنى تۈرمىدىن چىققان قېرىنداشلار بار. ھەم ئۇ ئۆزىنىڭ مەسىلىسى ھەمدە، ئۇمۇ بىزنىڭ مىللىتىمىزنىڭ ئىچىدە. ئۇلار غەلىبە قىلدى. ئانامنى سەن مۇنداق تۇتۇۋاپسەن، مۇنداق قىيناپسەن، چىقىرىپ بېرىسەن دېدى. خىتاي قويۇۋەتتى، مەسىلەن. بۇنىڭغا ئوخشىغان. ئەمما ئومۇمەن شەرقىي تۈركىستان خەلقىگە چەت ئەلدىكى مۇھاجىرلارنىڭ نامايىشى ۋە ياكى ھەرىكىتى بىر چوڭ بىر پايدا قىلىپ كەتكەن يېرى يوقكى. ھازىر نېمە ئىش قىلساق قىلىپ، 5 مىنۇتلۇق ئىش بولامدۇ، 10 مىنۇتلۇق ھەرىكەت بولامدۇ، 20 مىنۇتلۇق ئۇرۇش بولامدۇ؟ نېمە قىلساق قىلىپ، بىر ئىش قىلىپ، شەرقىي تۈركىستان خەلقىگە بىر ئەمەلىي پايدىمىز يېتىدىغان بىر ئىش بارمۇ دېسەك، بۈگۈنگىچە مەن جاۋابنى ئالالمىدىم. ئالالمىغانلىقىم ئۈچۈن سىلەرنىڭكىدەك مانا مۇشۇنداق ھەرىكەتنى پۈتۈن 200% قوللاۋاتىمەن. يا بىزدە بىر ئايرىلىق، بىر فەرقىندىلىق دەيدۇ تۈركچە. بىر باشقىچىرەك بىر ئىش بولسۇن. ئادەم ئۆلۈۋاتىدۇ ئۇ يەردە. باشقىچە بىر ئىش بولسۇن. ھەممە ئىشنى پەقەتلا نەتىجىلىك ۋە ھېسابلىق، غەلىبىلىك قىلىمىز دەپلام ھېسابلامدۇق، ئەقلىمىز بەك يۈكسەك، ئابايسىل دېگەندەك يۈكسەك. ئەڭ مۇھىمى، ئەڭ مۇھىمى، بىز توسقۇنلۇققا ئۇچرىمىساق بولىدۇ. بىز زىيانغا ئۇچرىمىساق بولىدۇ. مانا چەت ئەلدىكى ھاياتىمىزمۇ لازىم، بۇ يەردىكى تۇرمۇشمۇ لازىم. بۇ بىر نېمىلىككە، بىر يامانلىققا ئۇچراپ قالماسلىق لازىم دېگەن ما شەرتنى قويۇپ ئىش قىلىشتىن چىقىش كېرەك. ئەمدى مەن بىر نۇقتىنى دېسەم، مانا 12 كۈن بولۇپتۇ، ھازىر مۇشۇ 20-30 ئادەم بىلەن بىللە ماڭغىلى. خوش. مۇشۇنىڭغا ئايرىم تېلېفون قىلىپ سوراپ باقسىلا بولىدۇ. مەن مۇشۇ بۇرۇنمۇ شۇنداق، ئەمدى بۇرۇنقى ئايرىم ھالەتلىرىمنى بىلمەيدۇ-دە بۇلار. خوش. ھازىر مۇشۇ 12 كۈنلۈك بىللە مېڭىۋاتقان بىر سەپىرىمىز بار ئەمدى. كۈنىگە نەچچە يەردە گەپ قىلىمىز ئەمدى، گەپ قىلدۇق. بىر قېتىم مەن ئانام، دادام، دادام بار مېنىڭمۇ، ئىنىم بار، تاغىلىرىم بار، چوڭ بىر جەمەت. خوش. بۇ توغرۇلۇق مەن بىر ئېغىز گەپ باقمىدىم. مەن دادام بىلەن كۆرۈشەلمىدىم. يا مېنىڭ دادام قانداق بىلمىدىم. ئۇ بۇ دېگەن مەن گەپنى بىر ئېغىز چىقىرىپ باقمىدىم. مەن ئۈچۈن شەرقىي تۈركىستاننىڭكى ئىچىدىكى شۇ كۈننى كۆرۈۋاتقان قېرىنداشلىرىمنىڭ ھەممىسى، ھەممىسى مېنىڭ ئانام، مېنىڭ دادام، مېنىڭ ئاچام، مېنىڭ سىڭلىم، مېنىڭ ئاكام. بۇ شەكىلدە بىر مەسئۇلىيەت گەدىنىمگە چۈگلۈك مېنىڭكى. ئەندى ھېس قىلىمەن مەن يەنى. يا نېمە بولدۇم؟ ئاشۇ خەلق ئۈچۈن نېمە قىلىش توغرا كەلسە، شۇنى قىلىتتىم دەيدىغان بىر مەجنۇنلارچە بىر چىقىش بار مەندە. پىداكارلىق دەيمىز بۇنى ئەمدى. ھە. شۇڭا خەلقىمىزدىن ھەم شۇنى تەلەپ قىلىمەن. بىر، بىزدە بەزىلەر زەئىپ دەيدۇ. ھەر ھالدا تارىختىن بېرى كىتابلارغا يېزىلىپ كەلگەن، خاتىرىلىنىپ كەلگەن، رىۋايەت قىلىنىپ كەلگەن بىر ئەسەر بار ياكى ھەدىس. خوش. من لم يهتم أمور المسلمين، يەنە بىر رىۋايەتتە أمور الناس فليس منا دېگەن. سەل تۇرۇپ كۆرۈشىلى. كىم كىشىنىڭ ئومۇمنىڭ ئىشىغا ئەھمىيەت بەرمەيدىكەن، ئۇ بىزدىن ئەمەس دەيدۇ. ئومۇمنىڭ ئىشىنى، مۇسۇلمانلارنىڭ ئىشىنى، خەلقىنىڭ ئىشىنى مېنىڭ ئىشىم دەپ بىلمىگەن ئادەم، ئۇنىڭ ئۈچۈن تىرىشچانلىق كۆرسەتمىگەن ئادەم بىزدىن ئەمەس دېگەن بىر گەپ بۇ. ئادەم دېگەندە، مۇنداق ئومۇمنىڭ غېمىنى يەيدىغان، ئومۇم ئۈچۈن بىر پىداكارلىق كۆرسىتەلەيدىغان، بەدەل تۆلەلەيدىغان بىر روھ بولۇشى كېرەك. خوش، ئەمما گەپنى بىر ئاز قىسقارتساق، سىلىنىڭ بايىقى گەپكە نىسبەتەن مەن بىر ئازراق بىر نېپىز بىر پەردىنى نېمە قىلىپ ئۆتۈپ تۇرۇپ بىر نۇقتىنى دېسەم. خوش. يەنى ئۇزۇن پىلان بار ئىكەن، قىسقىچە بىر پىلان بولۇشى كېرەك. ئەمما بۇ ھەقتە جىق ئادەمدىن سورىدىم، لېكىن بىر ئەينىي بىر جاۋاب چىقمايۋاتىدۇ دېگەن گەپكە نىسبەتەن. بەك ئاشكارىلاشقا تېگىشلىك بولسا دېسىلە، بولمىسا، يا، بۇنى بىلىش كېرەك. بۇنى، بۇ، يەنى قىلىش كېرەك، ئېتىش كېرەك دېگەن گەپنى دەيمەن. خوش. قىلىۋاتىمەن، ئېتىۋاتىمەن دېگەن گەپ بولۇپ قېلىپ قالسا، ئۇنى دېيىشكە تېگىشلىكىنى دەيمىز، دېمەسلىككە تېگىشلىكىنى دېمەيمىز. مەسىلەن، بىز ھازىر ئەمەلىيەتتە ھەممىمىز بىلگەندەك، ئەتە نەچچە قېتىم تەكرارلىدۇق، ئىرقىي قىرغىنچىلىق بولۇۋاتىدۇ. خوش. يەر يۈزىدە مۇنداق خەقلەر ئىشەنمەيۋاتىدۇ ھازىر ئاينداق بىر ئىشنىڭ بولۇۋاتقىنىغا. ئەمما خەق ئىشەنمىگۈدەك ئىش بولارلىق. تامام. بىز ئەمدى ئاشۇ ئىشقا، خىتاي ئەدە ئۆلتۈرۈۋاتىدۇ. بىز مۇ يەردە نامايىش بىلەن تاقابىل تۇرۇۋاتىمىز ئۇنىڭغا. بۇندىن كېيىن مېنى ئاينداق قىلماقچى تېخى. بۇ ھېچنېمىگە توغرا كەلمەيدۇ بۇ. بۇ كەلگۈسىدە ئاشۇ مەيداننى تۇتقانلار ئۆزىنىڭ ئاشۇ مەيداننى تۇتقانلىقىدىن ھەيران قېلىشى مۇمكىن ھەتتا. بۇ ئاينداق بىر ئىش بۇ. خوش. يەنى ما خىل قىلىش، يەنى تۈرمىگە ئېكىپ، ئېكىشكېتىپ، ئېكىشكېتىپ، ئېكىشكېتىپ يوق قىلىۋاتىدۇ. نېمە بولغىنىنى، قانداق يوق قىلغىنىنى بىلمەيۋاتىمىز. نەچچىنى ئۆلتۈردى، نەچچىنى ساراڭ قىلدى. بۇنى بىلمەيمىز ئەمدى بىز. كوچىغا قاراپ 10-15 مىليون خەلق ياشايدىغان بىر ئۈرۈمچىدە، ئۈرۈمچىنىڭكى ئەڭ ئاۋات كوچىلىرىدا بىر 50 ئادەمنىڭ يوقلۇقىنى كۆرگىنىمىزدىن بىز، ھە، 10 مىليونلارچە ئىنسانلىرىمىزنىڭ يوقىلاپ بولغانلىقىنى ھېس قىلىمىز. تامام. بۇنىڭغىغۇ مۇنداق ئولتۇردۇق، مۇنداق نامايىش بىلەن تاقابىل تۇرىمىز دەپ يۈردۇق. پەۋقۇلئاددە. پەۋقۇلئاددە. خىتاي ئاشۇ كۆرگەننى كۆرگەن يەردە تاتىلدىتىپ سىرىيدىغان، ئەكىپ ئاشۇ سالغان خۇمدانلىرىدا كۆيدۈرۈشكە ئومۇميۈزلۈك بىر يۈزلىنىپ كەتسىچۇ. ھەممىنى بىر كۈن، ئىككى كۈن ياكى بىر ئايدا قىرىپ سۈپۈرۈۋېتىمىز. مۇشۇنداق ئىرقىي قىرغىنچىلىقنى باشلاۋاتقان يەردە سۈكۈت قىلغان بۇ دۇنيا، ئەمدى ئانى قىلسىمۇ سۈكۈت قىلىش ئېھتىماللىقى كۈچلۈك. يوغىنى قىلسا گەپ قىلىدۇ. دۇنيانى كۆرۈشىمىز لازىم. بۇ دۇنيادىكى دۆلەتلەرنىڭكى قانداق ئىشقا قانداق مۇئامىلە قىلىدىغانلىقىنى چۈشىنىۋېلىشىمىز لازىم بىز. بىر مۇئەييەنلەشتۈرۈپ قويۇشىمىز لازىم بۇنى. ما بۈگۈنكى 21-ئەسىردە بىر ئىرقىي قىرغىنچىلىق بولاۋاتىدۇ. سۈرىيەدە بىر قاراڭغۇدا قىرىپ ئۆلتۈرۈپ ئادەملەرنى نەچچە يىلنىڭ ئالدىدا كاتاكقا ئەكىپ تىقىپ كۆمۈپ قويغىنىنى بىلەلىگەن بۇ تېخنىكا، بۇ شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان ئىشنى بىلەلمەمدۇ؟ ئۇنى بىلىدۇ. نېمە ۋەزىيەتنىڭ بولۇۋاتقانلىقىنى بىلىدۇ. ئەمما سۈكۈتتە تۇردى. دېمەك، بۇندىن كېيىن، ساي مەن دېگەندەك ئومۇميۈزلۈك قىرىپ تۈگىتىۋېتىش بىر پائالىيىتىنى، بىر سىياسەتنى يۈرگۈزسە، دۇنيا يەنە سۈكۈتتە تۇرسا، بىز يەنە مۇنداق نامايىش قىلىپ، ئاندا سۈكۈتتە تۇرما، ئانىغا بىمىدە دەپ، مۇنداق تاقابىل تۇرامىزمۇ؟ بۇنىڭغا نىسبەتەن بىر تەدبىر ئېلىش كېرەك ئەمەسمۇ؟ تامام. خىتاينىڭ 1 مىليون ئەسكىرى بولسۇن، 1 مىليون ئەسكىرى بولسۇن. بىزنىڭ بىر 100 تال ئەسكىرىمىز بولسۇن. بىزنىڭ مۇنتىزىم بىر 100 تال ئەسكىرىمىز بولسۇن. دۆلەت داۋاسى قىلغاندىن كېيىن. بۇ دۆلەت دېگەننى ئەسكەر تۇتىدۇ، قانۇن تۇتىدۇ، ئاشۇ قانۇننى قوغدايدىغان، ئاشۇ دۆلەتنىڭ ئىپپەت، نومۇس، شەرمى، نېمىسىنى، ئىززىتىنى قوغدايدىغان ئەسكەر. بۇ ئامېرىكىنىڭ ئەسكىرى بولسا بولىدۇ، تۈركىيەنىڭ ئەسكىرى بولسا بولىدۇ، يەنە بۇ يەرنىڭ پۈتۈن دۇنيانىڭ ئەسكىرى، خىتاينىڭ ئەسكىرى بولسا بولىدۇ. بىزنىڭ ئەسكىرىمىز بولسا بولمايدۇ. قانداق گەپ بۇ؟ ئۇ بىزنى قانۇنسىز دېيىشىنى قانۇنسىز بولۇپ قالامدۇ؟ قانۇنسىز دېسە دېسۇن. ئۇ دەرد ئۇنىڭ بولمىغاندىن كېيىن ئۇ نېمە دەيدۇ؟ دەرد بىزنىڭ. ئانداق بولغاندىن كېيىن بىزدە ئاشۇنداق پەۋقۇلئاددە بىر ئومۇميۈزلۈك بىر قىرىپ تۈگىتىۋېتىشتىن ئىبارەت مۇشۇنداق بىر ئىشقا نىسبەتەن بىزدە بىر تەييارلىق بولۇشى كېرەك. بىز بۇنى 5 يىل ئويلاي، 10 يىل، 15 يىل ئويلاي، نېمە قىلدۇق، قانچىلىك ئويلاپ كېتىلى، بۇنىڭدىن چىقالمايمىز. بىزدە قاچان بىر مۇئەييەن بىر ئەسكىرىي كۈچ نەدە بولسا بولسۇن، ئاشۇ خىتايغا زەربە بېرىدىغان، ئاشۇ شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بىزنىڭ زېمىنىمىزنى تارتىپ ئېلىشنى مەقسەت قىلغان، ئاشۇ يەردىكى ئىمان ئېيتقانلىقى ئۈچۈن دۇنيادا يەر يۈزىدە خەق كۆرمىگەن كۈننى كۆرۈۋاتقان ئاشۇ قېرىنداشلارنى قۇتقۇزۇشنى مەقسەت قىلغان بىر ئەترەت بولۇشى كېرەك. 100 بولسۇن، 200 بولسۇن، 500 بولسۇن، نېمە بولسۇن، بۇ ئوتتۇرىغا چىقىش كېرەك. بۇ جىددىي ئوتتۇرىغا چىقىشقا تېگىشلىك نەرسە. بۇنى قىلغىلى بولمايدۇ دەپ قويۇش بىلەن بۇ كۈن ئۆتكەچسە بۇ خىيانەت بولىدۇ. بۇنى قىلماق قىيىن، قىلماق ناھايىتى تەس راست. لېكىن مۇمكىن ئەمەس ئەمەس. بۇنى قاچان بىز ئاشۇ مەنلىكتىن چۈشۈپ، بىز قىلىپ بولغان، ئېتىپ بولغان، قىلىپ باققان، ئېتىپ باققاندىن چۈشۈپ، بۇنىڭغا، بۇ گەپنى دەۋاتقانلار ئۇ يەرنىڭ سىياسىتىنى بىلمەيدۇ، بۇ يەرنىڭ سىياسىتىنى بىلمەيدۇ، ھازىرقى ۋەزىيەتنى بىلمەيدۇ، ئىچكى ۋەزىيەتنى بىلمەيدۇ دېگەن بۇ قۇرۇق سەپسەتىسىدىن چۈشۈپ، ئەمەلىي يول ئىزدەشكە كەلمىگۈچە، بۇ مەسىلە ھەل بولمايدۇ. بۇنىڭ ئىشىكى ئېچىلمايدۇ. قاچان خەلقىمىز، سىياسىي پائالىيەتچىلىرىمىز مەنلىكتىن چۈشسە، خەلقى ئۈچۈن، بىر نەتىجە ئۈچۈن، ئۆزىنى بىر نام-شۆھرىتى چىقماسلىققا رازى بولسا، ئۆزىنى پىدا قىلىشنى راۋا كۆرسە، بىر يەرگە كەلسە، يەنى بىرسى بىرسىنى ئېتىراپ قىلسا، بىرلىكتە بىر كېڭەش، بىر مەسلىھەت ئالسا، يول چىقىدۇ. ئىزدەنسە، ھەر بىرىمىز ئۆزىمىزگە چۈشلۈك بىر ۋەزىپىنى ئۈستىمىزگە ئېلىپ ئىزدەنسەك، يول چىقىدۇ. بىزنىڭ جىددىي قىلىدىغان بىر، قىلمىساق بولمايدىغان بىر ئىشىمىزنىڭ بىرسى بۇ. مەنلىكتىن چۈشۈشلام ئەمەس، ھازىر كوچىغا چىقىپ رەسمەن شۇ خىزمەتنى ئۆزى ئەمەلىي ھەرىكىتى بىلەن قىلمىسا، بىز ئۇنداق تەشكىلات باشلىقلىرىنى، ئۇنداق لىدېرلىرىنى، ئۇنداق نېمىلەرنى ئېتىراپ قىلمايمىز ھازىر بىز. ھازىر بىزنىڭ ئۇ بۇرۇنقى كونا ئىشىمىز قالدى بىزنىڭكى. ئەمەلىي خىزمەتكە ئۆتەشنىڭ بىرىنچى شەرتى شۇ بولۇپ قېلىۋاتىدۇ. ئەگەر، مەسىلەنكى ھازىر، خۇسۇسەن مەندە، مەن ئۆزۈمنىڭكىنى بىلىمەن، ھەممىسى ئۆزىنىڭكىنى بىلىدۇ. مەندە بىر پىلان بار. خوش. مەسىلەن، لېكىن مۇشۇ پىلاننى پىلان قىلىپ، پىلان سۈپىتىدە بىر ئويلىشىپ باقايلى دېسەك، ئاشۇ 810 تەشكىلاتنى دېسەك، بىزنىڭ ئۇيغۇرنىڭكى كېلەمدۇ ئاشۇلار؟ بەزىسى كېلىشى مۇمكىن، بەزىسى كەلمەيدۇ. نېمىگە دېسە، بۇ پىلاننى ئوتتۇرىغا قويغىنى مەن بولغانلىقىم ئۈچۈن، مېنىڭ پىلانىم بىلەن ئىش قىلىنسا، ئۇ ئىشتىن نەتىجە چىقسا، ئۇنىڭكى نېمىسى، ئىگىسى مەن بولاپ قالىدىغانلىقىم ئۈچۈن. شۇنىڭ ئۈچۈنلا كەلمەيدۇ، ئەستەغپىرۇللا. ئايندا ئەمەلىي، رەسمىي پىلانى بار. سىياسىيوندىن بىرسى چىقسا، مېنىڭ پىلانىم بار دەپ، مەن ئاشۇنىڭغا ئەگىشىپ باشقا بارىمەن مەن. يا نەچچە ۋاقىتتىن بېرى بىز ئەگىشىۋاتىدۇ، خەلق ئەگىشىۋاتىدۇ ئەسلى. ئەمما ھازىرقى مەسىلە شۇ پىلاننى بىرى تەشكىلاتلار يېڭى-يېڭى پىلانلارنى ئوتتۇرىغا چىقىرالمايۋاتىدۇ، بۇ بىر. بۇ ھەممە تەشكىلاتلاردا بار ئەھۋال. بۇنى بىزنىڭ ئاغزىمىزدىن ئاڭلاپ، ۋاي، ھۈسەيىن تەجەللىنىڭ يا ئەلى ئەكبەر ھاجىملا ما ستۇدىيودا، ئېكراندا ماندا دەپتۇ ئەمەس. بۇ ئەمەلىي رېئاللىق بۇ. مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مەيلى باشقا تەشكىلاتلار بولسۇن. ما يېڭى-يېڭى پىلانلار، يېڭى-يېڭى ھەرىكەتلەردە ھەقىقەتەن قىينىلىۋاتىمىز. ۋە يېڭى پىلاننى ئوتتۇرىغا قويغان شەخسلەرنى ئەلى ئەكبەر ھاجىم دېگەنگە ئوخشاش، ما مەن دېمىدىم بۇ گەپ، بۇ بىز دېمىگەنلىك ئۈچۈن بۇ ئىش تۇتۇپ تۇرسۇن دېمەي، دەرھال كېلىشىمىز كېرەك بولغان بىر مىنۇتقا كەپ قالدۇق ھازىر. چوڭ تەشكىلاتلار. سەن بىر پىلاننى ئوتتۇرىغا قويۇپسەن، ئويلىنىپ كېچە ئۇخلىماي بۇنى پىلانلاپسەن، قېنى بىر پىلانىڭنى ئاڭلاپ باقاي دەپ قېشىمىزغا يا ئۆزى قىلىش كېرەك، ياكى شۇ پىلاننى ياپقان ئادەمنىڭ قېشىغا كېلىشى كېرەك. بۇندىن كېيىن ئەگەر ئۇنداق قىلمىسا، مەن سىلىگە دەي بۇ يەردە، ئىنشائاللا بۇرۇندىن دەپ كېلىۋاتىمىز. بىز بۇنىڭدىن كېيىن ئەمەلىي ھەرىكەت قىلمىغان ھېچقانداق بىر لىدېرنى، ھېچقانداق بىر باشباقاننى، ھېچقانداق بىر جۇمھۇر رەئىسىنى بىز تونۇمايمىز. ھېچقانداق بىر تەشكىلاتنىمۇ تونۇمايمىز. شەخسەن بىز دېگىنىم ئەمدى مانا بىزنىڭ ئۆزىمىزنىڭ ستۇدىيىسىغا ۋەكىللىك قىلىپ تۇراي ھازىرچە. ئەمما نۇرغۇن خەلقىمىز بىلەن پىكىر بىرلىكىمىز بار بۇ يەردە. بۈگۈن بىر لىدېر يا پىيادە مېڭىپ چىقىدىغان بولسا، پىيادە مېڭىپ چىقىش كېرەك يولغا. قەغەز تارقىتىدىغان بولسا، مەسچىت، مەيدانلارغا، سىياسىي پارتىيىنىڭ ئالدىغا بېرىپ قەغەز تارقىتىش كېرەك. ئاشۇ ئالدىمىزدا مېڭىش كېرەك. بۈگۈن لىدېر بولىدىغان، باشلىق بولىدىغان، بىزنىڭ شەرقىي تۈركىستانغا پادىشاھ بولىدىغانلارنىڭ، پادىشاھلار ئالدىمىزدا ئاشۇنداق تازىلىق قىلىدىغان يەردە تازىلىق قىلىپ ماڭمىسا، بىز ئۇنداق ئادەمنى بۇندىن كېيىن ئېتىراپ قىلمايمىز. بىز ئۇنى باشلىق دەپ سايلىمايمىز. ئۇ ئۆزىنى ئۆزى سايلىۋالغان بولسا، ئۆزىنىڭ ئىشى ئۇ. شۇ خەلق، خۇلاسىنى خەلق چىقىرىدۇ يەنى. ئەلۋەتتە. كۆزىمىز بار چۈنكى. مەن بۇ خەلق بولۇش سۈپىتىم بىلەن دەۋاتىمەن. يەنى بۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ئەمەلىي ھەرىكەتلەردە، مەسىلەن، سىلىگە ئوخشاش، بىز ئەمدى مەن بۇ يەردە سىلىنى ماختىغىنىم ئەمەس. بۇ يەردە مەن ئىككى-ئۈچ پروگراممىنى كەينىگە ئېلىۋېتىپ، بۈگۈنكى پروگراممىنى، سىلىنىڭ بۇ پروگراممىنى نېمە قىلىۋاتىمەن؟ سىلىنى بۇ يەرگە نېمە قىلىۋاتىمەن؟ نېمىشقا؟ قۇرۇق گەپ قىلغاندىن بىزچۇ ئەمەلىي قىلغىنىمىز بۇ بىرىنچى ئورۇندا تۇرىدۇ بۇ يەردىچۇ. شۇڭا بۇ سىلەر بۇ يەردە 12 كۈندىن بېرى نېمىدە مېڭىۋاتىلا؟ يولدا. بىز بۇنى كۆرۈۋاتىمىز. كۆرگەنلىكىمىز ئۈچۈن بۇ كىشىلەر پىداكارلىق كۆرسەتتى دەپ پۈتۈن دۇنيادىن سىلەرگە دۇئا قىلىۋاتىمىز. ئەمما سىلەرمۇ ئۆيدە ئولتۇرۇۋېلىپ ئايەتنى تازا ئوقۇپ، گەپنى قىلىۋەرگەن بولسىلا، بۇ ئۇستاز شۇ تەبلىغ قىلىدىغان ئۇستازىمىز دەپ ئۇ شەكىلدە تونۇيتتۇق. ئۇمۇ بىر خىزمەت. ئەمما ئەمەلىي مەيداندا كۆرۈشىمىز بۇ باشقا بىر خىزمەت. ما قېرىندىشىمىز نەق مەيدانغا تېلېفون قىپتۇ. سۆزىنى ئاڭلاپ باقايلى. ئەسسالامۇ ئەلەيكۇم. سىلەر نەق مەيدانغا تېلېفون قىلىۋاتاملا؟ ھە. بولدى، بىرازدىن كېيىن مەن قايتا نېمە قىلاي، ھە؟ ما قېرىندىشىمىز. ھازىر ھاۋالىمەندە مېنى بىر ئىككى مېھمان كۈتۈپ تۇرۇۋاتىدۇ، ئەمما بىراز ساقلاپ تۇرىدىغان بولدى، چۈنكى ۋەتەن مىللەتلەر ئۈچۈن شەخسىي ئىشنى قويمىساق بولمايدۇ. خوش، سۆز سىلدە. سىلىنىڭ چارچىغانلىقلىرىنى بىلىپ تۇرۇۋاتىمەن، ئەمما بۈگۈن سۆھبىتىمىز ئىنتايىن ياخشى داۋام قىلىۋاتىدۇ. باشقا سوئاللار بولسا سورىسىلا جاۋاب بەرسەم بولىدۇ. ئاخىرىدا مېنىڭكى خۇسۇسەن مېنىڭ دەيدىغىنىم، تەكرار بىر خۇلاسە شەكلىدە دەيدىغىنىم. خوش. بۇ ئەنئەنىۋى داۋادىن بىز چىقىپ كېتىش كېرەك. خوش. بۇ بىر مۇستەقىللىقىمىز ئۈچۈن، بىر دۆلىتىمىزنى تارتىپ ئېلىشتىن ئىبارەت، بىر ھەققىمىزنى قايتۇرۇپ ئېلىشتىن ئىبارەت بۇ داۋادا بىز ئۆزىمىزگە ئۆزىمىز قوقاق سېلىپ، ئۆزىمىزگە ئۆزىمىز قىزىل چىراغلارنى ياندۇرۇپ يۈرۈپ، ما داۋانى خۇنۈكلەشتۈرمەسلىك لازىم. بىر قىلىپ بېقىش كېرەك. ئاشۇ بىر ئىش كاللىمىزغا كەلگەن بولسا، شۇ ئىشنى قىلساق، ئاشۇ دۆلىتىمىزنىڭ مۇستەقىللىقى ياكى خەلقىمىزنىڭ تۈرمىلەردىن ئازاد بولۇشىغا بىر ئارا بولۇش نېمىسىنى، ئارا بولۇش ئېھتىماللىقىنى كۆرسەك، قىلىپ بېقىش كېرەك. ئەگەر خاتا دەپ چەكلىنسە، چەكلىگەننى كۆرۈش كېرەك. ئەگەر تۇتۇۋالسا، تۇتۇۋالغاننى كۆرۈش كېرەك. ئەگەر نېمە قىلسام قىلىمەن ئاشۇ دۆلىتىمنى ئۈچۈن دېسەك، سەن خاتالاشتىڭ دەپ بىزنىڭ تەشكىلاتىمىزنى تاقىۋاتسا، تاقىلىپ كېتىپ بېقىش كېرەك. يەنى بىز ئۆزىمىزگە ئۆزىمىز بۇ ياندۇرىدىغان بۇ قىزىل چىراغلارنى يېشىل چىراغقا ئايلاندۇرۇش كېرەك. ئانچە-مۇنچە قىزىل چىراغقا دەسسەپ سالىدىغان، سېرىق چىراغقا دەسسەپ سالىدىغان ئىش بولسا، دەسسەپ سېلىش كېرەك. چۈنكى بىزنىڭ دەردىمىز بار، بىزنىڭ ئىشىمىز ئىزغا چۈشۈپ بولغان ئىش ئەمەس. بىز سىرتتا، خەلقىمىز تۈرمىدە، بۇنداق بىر ۋەزىيەتتە بىز ھەممە ئىشنى بىلەك بىر دۆلەتلىك، خەلقئارادىكى دۆلەتلەرنىڭكى تۈزۈلمىسى بويىچە مېڭىپ بولالمايمىز. ئانداق ماڭىمىز دېسەك، شۇ ئاشۇ يەردە ياشاپ تۈگەپ كەتسەك بولىدۇ، خەلقىمىزنى ئۇنتۇپ قالساق بولىدۇ. مانا مۇشۇ دەۋلەت نېمە دېسە بىز ئاغرىق بىزنىڭ، ئانداق بولغاندىن كېيىن بىز ۋايجان دېگۈمىز كەلسە ۋايجان دېيىش كېرەك. نېمە ئىش قىلىش توغرا كەلسە، شۇنى قىلىپ بېقىش كېرەك. ئەگەر بەدەل تۆلەش توغرا كەلسە، خەلقىم ئۈچۈن، ۋەتىنىم ئۈچۈن، دىنىم ئۈچۈن تۆلىدىم. خۇرسەن بولۇش كېرەك. يەنى ئۆزىمىزگە ئۆزىمىز تولا چەققىشتىن چىقىپ كېتىش كېرەك. ئەنئەنىۋى بۇ نامايىشتىن ئىبارەت بۇ پائالىيەتتىن ھالقىپ كېتىش لازىم. ئەمەلىي ئىش قىلىش لازىم. يۈكلۈك، سالماقلىق، كۆلەملىك ئىش قىلىشقا ئاتلىنىش لازىم دېگەننى بىر خۇلاسىلايمەن. ئاللا رازى بولسۇن. ناھايىتى ئېسىل سۆھبەت بولدى. مەن ئاخىرىدا سىلىدىن سورايمەن. بۇ يەردە بىر خەلقىمىزنى يۆنىتىپ تۇتۇپ تۇرۇۋاتقان تەشكىلاتلار بار مەۋجۇت ئەمدى. مەسىلەن، مەيلى تۈركىيەدىكى تەشكىلاتلار بولسۇن، مەيلى ياۋروپادىكى تەشكىلاتلار بولسۇن. ئەلۋەتتە، بۇلار شۇ ھۆكۈمەتنىڭكى سىزىقى بىلەن مېڭىشقا مەجبۇر. چۈنكى شۇ دۆلەت ياشاۋاتقان بولغاندىكىن. ئەمما بۇ يەردە ئومۇمىي خەلقنى شۇ تەشكىلاتنىڭ ئىچىگە تىقىپلا، زادى مۇشۇ شەكىلدە ماڭىمىز، مۇشۇنداق تىجلىق شەكىلدە. تۈركىيەدىكى تەشكىلاتلار تۈركىيە قانۇنىغا بويسۇنىمىز، ياۋروپا تەشكىلاتلار ياۋروپا قانۇنىغا بويسۇنىمىز. بىزدىن باشقا بىر تەشكىلات چىقىپ، يېڭىلىقتىن بىزنى ئوتتۇرىغا قويسا، ئۇ خاتا ياكى ئۇنىڭ كەينىدىن ماڭمايمىز دەيدىغان بىر پۇراق چىقىپ قالسا، شەخسەن مەن بۇنىڭغا قارشى. ھېلىقى يېڭىلىق ياراتماقچى بولغان. ئۇ ئۆزىنىڭ تەشكىلاتى پىرىنسىپىدا كېتىۋەرسۇن. چۈنكى بەزى تەشكىلاتلار ھەقىقەتەن سىلەر دېگەندەك قورقايدۇ، ئەگەر مۇشۇنداق بىر ئوچۇق گەپ قىلىپ قالساق. مەسىلەن، بايراق كۆيدۈرىدىغان بىر ئىش بارتى. تۈركىيەدىن بىز ئەينى زاماندا كۆيدۈرگەن بايراقنى. كېيىن ياۋروپاغا كەلگەندىن كېيىن ياۋروپا پارلامېنتىنىڭ ئالدىدا كۆيدۈردۇق. بۇ شۇ دۆلەتنىڭ قانۇنىدا بىراز ياخشى كۆرۈلمىگەن بىر ئىش ياكى بەزى دۆلەتلەردە خىلاپ ئەمدى. ئەمما كۆيدۈرگەن زاماندىمۇ ھېچبىر دۆلەت ساقچىلار ئەكېلىپ بىزنى تۇتۇپ سولاپ قويمىدى، سولاپ قويغان ۋاقتىدىمۇ قويۇپ بەردى. مەسىلەن، گوللاندىيەدىن بەزى ئىشلار بولدى، ساقچى ئىككى، ئۈچ كۈن تۇتۇپ قويۇپ بەردى، يا بىر كۈن تۇتۇپ. شۇنىڭدىن تارتىپ، بۇدا ما چىنچېنگو دېگەن تېررورىست بۇ گوللاندىيەگە كەلدى. كەلگەندىن كېيىن بىر قانچىمىز، خىتاي بىر باشتىن ئۇنى قارشى ئېلىپ نامايىش قىلىۋاتىدۇ. بىر قانچىمىز خىتاينىڭ ئالدىغا بارايلى دېدۇق بايراقنى كۆتۈرۈپ. ئەمما دەرھال توسالغان بولدۇق. تەشكىلىي يۆندىن توسۇشىمۇ توغرا. ئەمما بىر قانچە ئادەمنىڭكى بىراز يۈرەكلىك ھالەتتە بەزەن نىزام پىرىنسىپلارنى بۇزۇپ چىقىپ، مەسىلەن، 4-ئاينىڭ 26-كۈنىدىكى 5000 كىشىلىك نامايىشتا ياشلارنىڭ ھەربىيچە كىيىم كىيىپ مەيدانغا چىقىش مەسىلىسى قارشى ئېلىنمىغانتى. نامايىشتىن بۇرۇن ھېچقانداق بىر تەشكىلات تەرەپتىن قارشى ئېلىنمىدى، ئەمما كىيىپ چىقىۋەردۇق شۇ يەردە. 50گە يېقىن قېرىندىشىمىز ھەربىيچە كىيىمنى كىيىپ چىقتى. نېمە ئىش بولدى؟ ھېچ ئىش بولمىدى. بىر كىم تۇتۇپ سولاپ قويغان ئىشمۇ بولمىدى. پەقەت ياۋروپالىقلار، ھە، سەن، بىز سېنى تىنچلىق بىلەن ئىش قىلسا، نامايىش بىلەن ئىش قىلسا دەۋەرسەك، سەن، ئەمدى سېنىڭمۇ ئاچچىقىڭ كەلگەن ئوخشايدۇ. ئەگەر ساڭا بىز بىر ئىش قىلمىساق، سەنمۇ ئەتە-ئۆگۈن قورال كۆتۈرۈپ چىقىدىغان ئوخشايسەن دېگەن ئاڭنى شەكىللەندۈردۇق ئۇ يەردە. مەقسىتىمىز شۇ. ئەگەر دۇنيا بىزگە بۇنداق سەسسىز، ساداسىز قالسا، بىز ئۇ ھەربىيچە كىيىمنى كىيەلەيمىز، ئۇ كالاشنىكوفنى ئۇيغۇر خەلقى، شەرقىي تۈركىستان خەلقى قولىغا ئالالايدۇ دېگەن نەرسىنى بىلدۈرۈش ئۇ يەردە ھەربىيچە كىيىم كىيىشنىڭ مەقسىتى ئۇ يەردە سۇ تاپانچىسى ئويناش ئەمەس ئۇ يەردە. شۇنى كۆرسەتتۇق، ئۇنى كۆرگەن بولدى، مەسىلەن. ئەمما مېنىڭ دېمەكچى بولغىنىم نېمە ئىدى دېسە، تەشكىلاتلار ھەددىدىن زىيادە ھەممە ئىشقا تەڭ ئىگە بولۇۋېلىپ، بىزنىڭكى بىراز پەرقىندىلىق ياراتقان، بىراز باشقىچە شەكىلدە ئېلىپ بارماقچى بولغان ھەرىكەتلىرى، خەلق ھەرىكەتلىرىنى توسسا، ئۇ ۋاقتىدا بىز ھەقىقەتەن ئۇتتۇرۇۋەتكەن بولىمىز دېمەكچىمەن. خوش، سىلدىن سورايدىغان ئاخىرقى سوئالىم، تەشكىلاتلار بۇ سىلنىڭ بۇ سەپكە نىسبەتەن ئۇلارغا بىر چاقىرىق قىلامدۇ؟ يەنى تەشكىلات ئىسمىدا ئەمەس، بۇنىڭغا بىر تەشكىلاتلار ئۆز ئىچىدە، ياۋروپادىكى تەشكىلاتلار، تۈركىيەدىكى تەشكىلاتلار يىغىن ئېچىپ، ئەلى ئەكبەر ھاجىم باشچىلىقىدىكى بۇ خەلق ھەرىكىتى، بۇ يۈرۈش، پىيادە مېڭىشكە مانداق، مانداق ياردەم قىلايلى، مەيلى ئىقتىسادىي جەھەتتىن، مەيلى ماددىي، ئىنسان بىلەن قىلايلى دېگەندەك مۇشتاق بىر يىغىن ئېچىلىشقا نىسبەتەن سىلەر بىر ئەمەلىي چاقىرىقتا بولۇڭ. بۇ يەردە ئەمەلىي گەپ قىلىشايلى بىزچۇ. ئەلۋەتتە. بىز ھېلىقى ئۈمىد قىلىپ، ۋاي مەن تەشكىلاتلارنى ئۈمىد قىلىمەن، ئۇ قىلىمەن، بۇ قىلىمەن ئەمەس. ما تەشكىلاتلار بىزگە ماندا، ماندا ياردەم بەرسۇن دېگەندەك بۇ شەكىلدە بىر سۆزلىرى بارمۇ؟ بۇنى مېنىڭچە، مېنىڭكى ھېس قىلىشىمچە، مۇشۇ بىز مۇشۇ تەشكىلاتلار، ئىش قىلىۋاتقان تەشكىلاتلار دېگەندە كۆزدە تۇتىدىغان تەشكىلاتلار شۇ تۆت-بەشتىن ئاشمايدۇ. خوش. ئاساسلىق تەسىرى بارلىرى. قالغانلىرى شۇنىڭ ئىچىگە يا ئانىغا يا بۇنىڭغا تەۋەرەك ماڭىدۇ ئەمدى. مېنىڭچە بۇ تەشكىلاتلار مەيلى مائارىپ جەمئىيىتى، مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، سۈرگۈن ھۆكۈمەت، مەسىلەن، ئۆلىمالار جەمئىيىتى بولسۇن. بۇلار مېنىڭچە بىزنىڭ بۇ يۈرۈشىمىز ھەققىدە بىر ئۆزىگە خاس بىر شەكىلدە ھەممىسى، يەنى بىر مۇزاكىرىدە بولۇشقانلىقىنى مەن ھېس قىلىمەن. چۈنكى ھەممىسىدىن بىر ئىپادىلەرنىڭ بولۇۋاتقانلىقى ماڭا ئايان. بۇنىڭغا قارىتا بىر ھېلىقى، نېمە دەيمىز، بىز بۇنى ئاشكارا بىر شەكىلدە قايتا-قايتا، بۇ ھېچقانداق تەشكىلاتقا تەۋە ئەمەس، ھېچقانداق تەشكىلاتقا باغلىق ئەمەس، ئۇ بۇ دېگەن گەپنى بىز قايتا-قايتا دېگەنلىكىمىز ئۈچۈن، بۇ ئاشكارا نېمە قىلمىغان بولسىمۇ، ئەمما بەزىسى ماڭا ئۇلىشىپ ياكى شۇ تەشكىلاتقا قاراشلىق بەزى شەخسلەر بولسۇن ياكى شۇ نېمىسى بولسۇن، بىر ئىپادىسىنى بىلدۈرۈپ نېمە قىلىۋاتقان ئەھۋال بار. يەنى بۇلارنىڭ ھەممىسىنىڭ مۇشۇ بىزنىڭ مۇشۇ پائالىيەت ھەققىدە مەخسۇس بىر يىغىن ئاچقانلىقىنى مەن ھېس قىلىمەن، يەنى ماڭا دېمىگەن بولسىمۇ، ئېنىق مۇنداق قىلدۇق دەپ. بەزى ھالەتتىن مەن ئۇنى ھېس قىلىمەن، ئېچىپ بۇنى بىر ئولتۇرۇشۇقلۇق، ئۆلىمالار جەمئىيىتىدىكىلەر دېدى. بىز مەسىلە ئېچىپ 3 كۈندىن، مېڭىپ 3 كۈندىن كېيىن بىز ئۆلىمالار جەمئىيىتىگە يىغىلىپ بىر يىغىن مۇشۇ ھەقتە ئاچتۇق، بىر مۇزاكىرىلەشتۇق. بۇ دېگەننى قىلدى، ئەمما قالغانلار دېمىگەن بولسىمۇ، قىلغىنىنى مەن نېمە قىلىمەن، ھېس قىلىقلىق يەنى. شۇڭا مېنىڭ تەشەببۇسۇم، بۇلار مەيلى ئاشكارا شەكىلدە بولسۇن، ئۆزى تەشكىلات سالاھىيىتى بىلەن، مائارىپ جەمئىيىتى، يەنە بىرسى تەشكىلات سالاھىيىتى بىلەن بىز بىلەن بىللە كېلىپ ماڭسا، مانىڭكى خەلق ھەرىكىتى سالاھىيىتىگە نىسبەتەن بىر ئاز تەسىر بولۇشى مۇمكىن. خوش. بىر ئاز تەسىر بولۇشى مۇمكىن. ئەمما بىز ئەنقەرەگە كىرىدىغان ۋاقتىمىزدا، ئايەردىن بىزنىڭ ئالدىمىزغا كەلگەن سالاھىيەت بىلەن، كەلگۈچى سالاھىيەت بىلەن ئۇ چاغدا كەلسە تامامەن بولىدۇ. ئەمما ئۇنىڭغىچە مەيلى ئاشكارا ھالەتتە، مەيلى مەخپىي ئۆزى بىلگەن ھالەتتە، مۇشۇ توپنى كۈچەيتىش، زورايتىش ھەققىدە بىر نېمە قىلسا، چاقىرىق قىلسا ياكىدە بۇنىڭدا ياردەمدە بولسا، خۇرسەن بولىمىز يەنى. ئاللا رازى بولسۇن. ئەمما ھازىرغىچە ھەر ھالدا بىر قوللاپ كېلىۋاتقانلىقى ماڭا ئايان. ياۋروپادىن كېلىپ قېتىلغانلار بارمۇ؟ ياۋروپادىن كېلىپ قېتىلغانلار يوق. كېلىپ ھال سوراپ كەلگەن بالىلار بولدى. نېمە، مەسىلەن، ئاخشام بىر ئىنىمىز كەلدى، ئۇ ماشىنىدا يا بۇ يەرلىكى بېرىپ بىر پائالىيەت قىلىۋاتقان بىر ئىنىمىز بار يا. خالمۇرات. ھە، بۇ خالمۇرات كەلدى، كېلىپ بىر ئاتايتەن كېپتۇ، ئەھۋال سوراپ، قايتتى ئاخشام. بىردەم بىر ئەھۋاللاشتۇق. ئۇنىڭدىن باشقا، يا بۇ يەردىن، ياۋروپا تەرەپتىن تېلېفون قىلىپ، ھال سوراۋاتىدۇ. مۇمكىن قەدەر بىز ئاخىر چەككە بېرىپ بولغۇچە كېلىشكە تىرىشىدىغانلىقىنى، شۇ يەردىن كېلىپ قاتنىشىش نېمىسىنى، ئويىدا بولۇۋاتقانلىقىنى دېگەنلا بار. ئەمما ھازىرچە ئەمەلىي كېلىپ قاتنىشىپ بىز بىلەن تەڭ ماڭغانلا يوق. تەڭ ماڭغانلا يوق. ھال سورىغانمۇ چوڭ ئىش. ئاللا رازى بولسۇن شۇ قېرىنداشلاردىن. ئەلۋەتتە. مۇشۇنى قوللاپ، مۇشۇنىڭدىن سۆيۈنۈپ، بۇنى بىر چۆكۈرەش، بۇنى خۇدۈكلەشتۈرۈش ھەرىكىتىنى قىلماي، بەلكى بۇنىڭدىن سۆيۈنگەنلىكىنىڭ ئۆزىمۇ بىر تۆھپىسى يەنى. ئۆتكەن قېتىملىق پروگراممىمىزدا بىز ياۋروپادىكى قېرىنداشلارنىمۇ مۇشۇ بېلگىيەدىكى ياۋروپا پارلامېنتىنىڭ ئالدىغا، مەسىلەن، گوللاندىيە، فرانسىيە، گېرمانىيە قاتارلىق، شۋېتسارىيە قاتارلىق قوشنا دۆلەتلەردىن مېڭىپ بېرىش ياكى ۋېلىسىپىتلىك بېرىپ بېرىش مەسىلىسىدە تەشەببۇس قىلغانتۇق. ھازىرغىچە بىرەر قېرىندىشىمىز بۇ توغرىسىدا نېمە قىلمىدى. ئەمما مېنىڭ بۈگۈن، مەسىلەن، ھازىر مەن ئەمەلىي كۆرسىتىپ قوياي. بىزنىڭكى بۇ ۋاتساپ توپلىرىغا كەلگەن ئۇچۇرلار، مىڭلارچە ئۇچۇر. ئىنسانلار مىڭلارچە ئۇچۇر بىلەن مەشغۇلات قىلىۋاتىدۇ ۋاتساپ توپلىرىدا. ئەمما ما ياۋروپادا قانداق ماڭىمىز، يا پىيادە ماڭامدۇق، يا نېمە قىلامدۇق، ياكى نېمىلەرگە، باشباقانلارغا خەت يوللامدۇق، ياكى قاندىقىنى قانداق قىلىمىز دېگەندەك مەسىلە ئەمەس. شۇ ئۇنى بۇنى، ئۇنى بۇنى يوللاش بىلەن مىڭلارچە ئۇچۇرلار تولۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىزنى بىھۇدە نەرسىلەر بىلەن ھالاك بولماي، ئاشۇ مەنىلىك ئەمەلىي خىزمەتلەر بىلەن مېڭىشىنى ئۈمىد قىلىمەن. ھەرقانداق بىر قېرىندىشىمىز ئەگەر بىر يەردىن بىرەر تەشكىلات بولسۇن، شەخس بولسۇن، ياۋروپا تەۋەسىدە مۇشۇنىڭغا ئوخشىغان، ئەلى ئەكبەر داموللا ھاجىم باشچىلىقىدىكى مۇشۇنىڭغا ئوخشاش ھەرىكەتنى قوزغاپ چىقسا، بىرىنچى سەپلەرگە ئىنشائاللا مەن قېتىلىشقا ھازىر. قېرىنداشلىرىمىز بۇنىڭدىن خەۋەردار بولۇپ قالسۇن. قارى ھاجىم، سىلىنىڭكى يايىنغا، بىزنىڭكى بۇ نېمىگە، نەق مەيدان كۆرۈنۈشكە ئېلىپ چىقىدىغان باشقا قېرىنداشلىرىمىز بارمۇ؟ ھە، بۇ قالغان ھەممىسى ساقلاپ ئولتۇرۇپ بېقىپ، چارچىغان بولغاچقا، كۆپىنچە ياتاققا چىقىپتۇ. خوش. يەنە تۆتەيلەن قاپتۇ. خوش. سۆز بېرىڭلار. بولىدۇ، بولىدۇ. كىم؟ ھە، ھەممەيلەن چارچاپتۇ. يەنە بىر كۈنلەرگە مەن بىلەن سۆھبەت قىلىدىغان ئەمەس، مۇشۇ قېرىنداشلىرىمىز بىلەن بىر سۆھبەت قىلىدىغان، يا مېڭىۋاتقان ۋاقىتتا، مەسىلەن. بىر كۆڭۈل سۆزىنى ئېلىش مۇناسىۋىتى بىلەن بىر پروگرامما ئورۇنلاشتۇرسىلا. بولىدۇ. بۇ چاغدا مەخسۇس مۇشۇ قېرىنداشلىرىمىزنى 1 مىنۇت، 2 مىنۇتتىن بىر كۆڭۈل سۆزىنى ئېلىپ، بىر ئەھۋاللىشىپ چىقسىلا بولىدۇ. خەلقىمىز بۇلار بىلەن بىر تونۇشۇپ ياكى بۇلارنىڭ يۈرەك سۆزلىرىنى ئاڭلاپ قالسا ياخشى. ئاللا رازى بولسۇن. ئەمدى سىلىنى كۆپ چارچىتىۋاتىمىز. پائالىيىتىڭلارمۇ يامان جىق بولاۋاتىدۇ. مېڭىۋاتىسىلەر قاردا. ئىنشائاللا، قېرىنداشلىرىمىزمۇ جىق دۇئا قىلىۋاتىدۇ. بولىدۇ، ئەگەر ھازىر باشقا چىقىدىغان ئادەم بولمىسا ئېكرانغا، مەن سىلىنىڭكى ئاخىرقى سۆزلىرىنى ئالىمەن. بۈگۈن ناھايىتى مۇھىم نېمىلەر بولدى. كۆرۈرمەن قېرىنداشلارمۇ ئەگەر گەپ سۆزۈڭلار ياكى دۇئايى سالىمىڭلار بولۇپ قالسا، ئېكرانغا يازساڭلار، تېلېفون قىلساڭلار بولىدۇ. ئاخىرقى مىنۇتلىرىمىز يېقىنلىشىپ قالدى. بۇنىڭغا نىسبەتەن ئالدىمىزدىكى كۈنلەردە ئەمدى نۇرغۇن پىكىرلەرمۇ چۈشۈۋاتىدۇ. مەسىلەن، مۇشۇ تۈركچە تېلېۋىزورلارغا چىقىۋاتقان سىلەرنىڭ سېپىڭلاردىكى قېرىنداشلارنىڭكى تېخىمۇ نېمە قىلىشىنى، تۈركچىنى تېخىمۇ ياخشى تەييارلىق قىلىپ، ئالدىڭلاردا يەنە 25 كۈنگە يېقىن ۋاقىت، 25 كۈن، 15 كۈن، 15 كۈنگە يېقىن ۋاقىت باركەن. يەنە نۇرغۇن نېمىلەرگە چىقىشىڭلار مۇمكىن. تىۋىلارغا. مۇشۇ جەھەتتە ياخشى تەييارلىق قىلىپ، قېرىنداشلار شۇ ياخشى نېمە قىلغان بولسا دېگەن پىكىرلەر بولدى. تەشۋىقات ۋەرەقلىرى دېگەندەك مۇشۇ مەسىلىلەر. ئاباي دېمەكچىمەن. خوش. ئاساسەن، تەشۋىقات ۋەرەقلىرىنى شۇ ئىككىيلەن بىز ئوتتۇرىدا ماڭغان بولساق، ئىككى ياندا بىردىن ئىككى ئادەم مېڭىپ، مەخسۇس تەشۋىقات ۋەرىقى تارقىتىغلىق. بۇ بىرى. بىز ھازىر ئالدىمىزدىكى ۋاقىتتا خوش. بىزگە بىر دۆلەتلىك چوڭ تېلېۋىزىيەلەر، خەلقئارالىق تېلېۋىزىيەلەر ياكى چوڭ بىر ئورۇنلار كەلسە، كېلىدۇ ئىنشائاللا، بۇنىڭغا ئىشەنچىمىز بار. ئاشۇنداق بىر سالمىقى ئېغىر، ئەيدە بىر نېمە ئورۇنلاشتۇرۇشىغا توغرا كەلگەن چېغىمىزدا، ئاللا خالىسا، تەرجىمە جەھەتتىمۇ كەسپىي تەرجىمە قىلىدىغان، تەرجىمانلىق قىلالايدىغان، تۈرك تولۇق مۇكەممەل بىلىدىغان ئاشۇنداق قېرىنداشلىرىمىزنى دەرھال ئەكېلىمىز. بۇ چاغقىچىدىكى نېمىلدە تەرجىمانلىق نېمە قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز يېنىمىزدا بار، ئەمما بەزى گەپلەر سەل كام تەرجىمە قىلىنىپ قالغان ئەھۋالنى كۆرۈۋاتىمىز. ئۆزۈممۇ دەيدۇ ئەمدى. خوش. ئەمما بىر ئىككىيلەنگە دەپ قويايلىق. مۇنداق پەۋقۇلئاددە بىر ئەھۋاللاپ قالسا، 5-6 سائەت بۇرۇن خەۋەر قىلىمەن. نەدە بولسىلا ئىشىنى تاشلاپ، ئەشە كېلىشلىرى لازىم دەپ قويايلىق. مەن ھە، تامام دەگلىك. ئاللا خالىسا ھەممە ئىشنى بىر مۇمكىن قەدەر قولىمىزدىن كەلگەنچە سۈپەتلىك قىلىشقا، مۇكەممەل قىلىشقا تىرىشىمىز، ئاللا خالىسا. ئىنشائاللا. مەنمۇ ئۈمىد قىلىمەن، ئىنشائاللا، ئاللا قەدىمىڭلارنى تېخىمۇ مۇستەھكەم قىلىپ بەرسۇن. ئەلبەتتە، ئاشۇ سىلەر ئۆتكەن شەھەرلەردىكى ھەممە بىزنىڭ بۇ داۋايىمىز دەۋلەت مەسىلىسى، ھەرگىزمۇ بەزى مەلۇم پارتىيىنىڭكى ياكى مىللىيەتچىلىك ياكى ئۈممەتچىلىك ياكى يەنە بىر چۈشەنچىدىكى بىر داۋا ئەمەس بولغانلىقى ئۈچۈن، ئاشۇ ھەر بىر، ئۇلار زىيارەت كەلمىسىمۇ بېرىپ، زىيارەت قىلىپ، 5-10 كۈن سەپەر ئۇزىراپ كەتسىمۇ، ئىنشائاللا. ئەمما ئارامنى ياخشى ئېلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. چۈنكى بۇ يول ئۇزاق بىر يولغا چىقىپسىلەر. ئارامنى ياخشى ئېلىشىڭلارنى، ھازىرمۇ بەللىرىنىڭ قانچىلىك ئاغرىپ كېتىۋاتقانلىقلىرىنى مەن بىكار ئولتۇرۇپ ھېس قىلىۋاتىمەن. ئەتىگەندىن بېرى ماڭدىڭلار. ئاللا سىلەرگە كۈچ-قۇۋۋەت بەرسۇن دەيمەن. مېنىڭ دەيدىغان نېمە شۇ. ئامىن. ئاللا كۈچ-قۇۋۋەت بەرسۇن. ئايىغىدا شۇ قىسقا بىر دۇئا قىلىپ بەرسىلە. سىلەرنىڭ دۇئايىڭلار ئىجابەت. دۇئايىمىز مەنچە ئىجابەت بولۇۋاتىدۇ يېقىندىن بېرى. مۇشۇ ئىندونېزىيەلىكلەرمۇ 2-3 كۈندىن بېرى يامان. كەلكۈن كەلگەن كۈنىمۇ، تسۇنامى دېگەن ئاشۇ دېڭىز تېشىپ كەتكەن ۋاقتىدىمۇ يەنە نېمە بولۇۋاتىدۇ؟ مۇشۇ يەنە نامايىش بولۇۋاتىدۇ. باشقا دۆلەتلەرگىمۇ يامراۋاتىدۇ بۇ نامايىش مەسىلىسى. شۇڭا بىزنىڭ دۇئايىمىز ئىجابەت بولۇۋاتقان ئوخشايدۇ، ئىنشائاللا. يەنە بىر قىسقا بىر دۇئا قىلىپ بەرسىلە، شۇنىڭ بىلەن يەنە بىر قانچە كۈن ئىچىدە يەنە ئاللا خالىسا يەنە بىر پاراڭلىشارمىز، سۆھبەتلىشەرمىز نەق مەيداندا. ھە، بولدى، ماقۇل. ھازىر مېڭەم تېشىلىپ قېلىۋاتىدۇ، ئەمەلىيەتتە. خوش، ناھايىتى قىسقىلام، ناھايىتى قىسقىلام. ئەرەبچە بولسۇن بولىدۇ، قىسقا بىر. قولىمىزنى ئاللاھقا بىر كۆتۈرىلى دېمەكچىمەن، ئاساسىي مەقسەت. آمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ئامىن، ئامىن، ئامىن. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ئامىن، ئامىن. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم. ئامىن. ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. وأنت المستعان وعليك البلاغ. لا حول ولا قوة إلا بالله. ئامىن. اللهم رد لنا عزتنا. ئامىن. اللهم رد لنا عزتنا. ئامىن. اللهم رد لنا دولتنا تركستان الشرقية. ئامىن، ئامىن. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار برحمتك يا أرحم الراحمين. ئاللا ئىجابەت قىلسۇن. بولىدۇ، سىلىنى يايىندىن ئالىمەن. ئىنشائاللا ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە پاراڭلىشارمىز. ئاللاغا ئامانەت، ياخشى ئارام ئالسىلا. سەپىرىڭلار ئوڭۇشلۇق، ئاق بولسۇن ئىنشائاللا. ئامىن، ئامىن. بولدى. ماقۇل، ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت. ئەزىز قېرىنداشلار، ئەلى ئەكبەر ھاجىم باشچىلىقىدىكى بۇ كارۋان ئۇزۇن بىر سەپەرگە ئاتلىنىپ، تۈركىيەنىڭ ھەر قايسى شەھەرلىرىدە ئۆزىنىڭكى ئاۋازىنى ياڭرىتىپ، خەلقىمىزنىڭ دەردىنى ئاڭلىتىپ كېتىۋاتىدۇ. ئىنشائاللا بەك دۇئا قىلايلى، بەك بۇ يولدا ماڭماق ئاسان ئەمەس. يېرىم سائەت، 1 سائەت ماڭساق قانچىلىك پۇتىمىزنىڭ ئاغرىيدىغانلىقىنى ھېس قىلىمىز. دۇئايىمىزدا، نامىزىمىزدا ھەر زامان بۇلارغا دۇئا قىلايلى. تۈركىيەدە ئىمكانى بار قېرىنداشلار بىر كۈن بولسۇن، يېرىم كۈن بولسۇن بىللە مېڭىشقا ھەرىكەت قىلىشىنى ئۈمىد قىلىمەن، ئىنشائاللا. ئۇنىڭدىن باشقا قېرىنداشلارغا يەنە بىر چۈشەنچە بېرىپ قويسام، پۈتۈن يايىن، يەنى بۇ نەق مەيدان سۆھبىتىنى بىر باشتىن تېخنىكىلىق مەسىلىگە ئۆزۈم قاراپ، بىر باشتىن سىلەرنىڭكى يازغان ئىنكاسىڭلارنى ئوقۇپ، چۈنكى خەلق بىلەن بىرلىشىپ ئېلىپ مېڭىشنى مەقسەت قىلىمىز بىزنىڭكى سۆھبىتىمىز. بىر باشتىن خاتا خەت يازغانلارنى چەكلەپ، يەنە بىر باشتىن ئاۋاز بارمۇ، سۈرەت بارمۇ، ئۇنىڭغا قاراپ. يەنى ئەڭ مۇھىمى مۇشۇ ھەمبەھىرلەيدىغان توپلار بار، ۋاتساپ توپلىرى ۋە ياكى فېيسبۇك توپلىرى. شۇنىڭغا ھەمبەھىرلەيمەن دەپ بەزىدە مەن تېلېفونغا قارايمەن. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى تېلېفون ئويناپ ئولتۇردى، ئۇ بۇ دېگەندەك خاتا گۇمانلاردىن ساقلىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئىنشائاللا يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ھەرقانداق پىكىر، تەكلىپلىرىڭلار بولسا، پروگراممىغا ئېچىقىدىغان ئەمەلىي ئىش-ھەرىكەتلەر، ئەمەلىي شەخسلەر بولسا، بىزگە ئىلتىماس قىلساڭلار، ئىنشائاللا بىز ئۇ شەخسلەر بىلەن بىللە نېمە قىلىمىز، سۆھبەت ئۆتكۈزىمىز، سىلەرنىڭ ئاۋازىڭلارنى تەشكىلاتلارغا، لىدېرلارغا، خەلقىمىزگە يەتكۈزۈشكە تىرىشىمىز، ئەزىز قېرىنداشلار. ئىنشائاللا. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. ئەڭ ئاخىرىدا دەيدىغان ئۈمىدىم، كۇنۇپكىنى باسساڭلار پۇل ئالمايدۇ ھېچبىر زامان. ھەمبەھىرلەش كۇنۇپكىسىنى بېسىڭلار. بىزگە شۇ سىلەرنىڭ ياردىمىڭلار بولىدۇ. ھەمبەھىرلەش كۇنۇپكىسىنى بېسىڭلار. ھەمبەھىرلەش كۇنۇپكىسىنى بېسىڭلار، ئىنشائاللا. شۇنىڭدىن بىز مەمنۇنىيەت ھېس قىلىمىز. سۆھبىتىمىزنى تېخىمۇ كۆپ قېرىنداشلار كۆرسە، بىز شۇنىڭدىن خوش بولىمىز، شۇنىڭدىن ئۈمىدلىنىمىز، شۇنىڭدىن ساۋاب ئالىمىز، ئەزىز قېرىنداشلار. ئاللاغا ئامانەت، يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.